وش اتکے مہروانیں چاروکاں۔ سیرگند ءِ اے سیریز کہ ما اسٹارٹ کتا، مئے مول و مراد ہمے بیتا کہ مئے چاگرد ءِ جتائیں مردم بیایاں وتی قصہ وت بکناں۔ چوشکہ مرچی ہم ما ودار ءَ اتیں، وتی اسٹینڈ جتا، جاگہ تیار ایں، بلے ہما کہ مہمان ءَ نیاتکگا، گڑا ما گوں ما وتوں گپ جنیں، مہمان ایں۔ مرچی منی دیما اے امرو کہ شما سیرگند ءِ یا گوادر ءِ توار ءِ گیشتر کار کہ دیستگا، کیمرہ ءِ پشت ءَ کہ یک مردے نشتہ، آ مرد ہمیش ایں زرکان داد ایں۔ زرکان داد چدو گیش اگاں من ترا جست بکناں، زرکان داد کئے ایں و چون گون کپتا؟ زرکان داد چوش کہ تو زان ئے، بلے مردماں، من نام زرکان داد ایں و بنیاد ءَ ما گوادر ءِ نندوک آں۔ چونا بنزہ ءَ مئے مطلب کماش تئی نزدیک ءَ، جی۔ ادا وادی ڈور ءَ نندوک بیتگاں۔ آئی چہ رند مائیگریشن کتا گوادر ءَ۔ جی۔ و گوادر ءَ پدا ہمائی ہمودیں انگت تک ما گوادر ءَ جاہمنندیں۔ و گوادر ءِ توار ءَ تو جست کت کہ چون گون کپتا۔ جی۔ من اے چیز ءَ تو شتر زانے کہ گوادر ءِ توار اول سر ءَ بندات کجا بیتا؟ کجا بیتا؟ مطلب آ چاروکی نظام۔ گوادر ءِ توار چوناہا اشیں کہ ریڈیو پاکستان ءَ یک مراگشے بیتا، اودا پشنبے ءِ روچا۔ چوشکہ پشتا چی ہم جاوید ءَ دگہ یک سلسلہ گون بیتا، آیان بیتا، اودا مراگش کنان بیتا و من کہ گون کپتگاں، وہدے گوادر ءِ توار ءَ گڑا ہپتگ ءِ توکا ہرچ مسئلہ و مسائل گوادر توکا کہ بیتگاں، گڑا آ چن و لانچ کتا، یکجا کتگاں و یک مراگشے اودا گوادر ءِ توار ءِ ناما کہ بیتا ریڈیو پاکستان ءَ، اودا درائیں مسئلہ سرا ڈسکس بیتا۔ ڈسکس بیگا چہ رند گڑا چوش کہ دنیا دیما روان ایں و ہر کس نوکیں نوکیں چیز پیداک بیگیں۔ گڑا جاوید ءِ ذہن ءَ اے گپ کہ کہتیں چو مبی ما اشی ءَ ہم ہما نوکیں دنیا ءِ ہما راہبندانی مطابق ءَ سوشل میڈیا ءِ توکا بیاریں۔ گڑا وہدے کہ اے ما فیصلہ کہ مئے بیتا مئے شمئے، گڑا اے پدا مروچی کہ درائیں مردم ہر جاہے کہ مئے توار روگ و سر بوگ ءَ، گڑا اے درائیں مردم مارا چارگیاں۔ اے سلسلہ ءَ تاں اتکا سیرگند ءَ مرچی سر بیتا۔ جی ہو۔ او بندات ءَ دگہ یک مردمے مارا، ہمے کہ ریڈیو واسطہ تو گو، جی ہو۔ گڑا یک دگہ مردمے مارا گونا گو کہ آئی ذکر ءَ بکنے، آر جے افتخار۔ بالکل، بالکل۔ آ ہم مئے مطلب شروعات ءِ ہما ہمراہاں توکا یک ہمراہے آر جے افتخار کہ آئی ءَ چی ہم ما سک باز چیز مئے گوما بیتا اور ما سک باز چیز سکتا ہم۔ بلکہ اے ٹائم کہ ما مراگش کنگا ایں، آ لائیو کنگا بیتا، لاتے فیس بک۔ بالکل، بالکل۔ آ کیمرہ مین و ہما کہ سسٹم بیتا ریڈیو توکا، مطلب توار زیرگی و ڈائریکٹ فیس بک لائیو دیگی۔ آ ہما مرد آ درائیں چیز ہما یہ بیتگاں کہ آئی ءَ درائیں چیز مارا سیٹ کتا داتا و ما دوئیں مئیک ءِ دیما نشتگیں و گپ جتا۔ اور آر جے افتخار ہم مطلب سک باز سپورٹ کتا گوادر ءِ توار ءَ کہ مرچی ما یا کہ گوادر ءِ توار اے حد ءَ تک اتکا و سر بیتا۔ بندات ءَ بس زانے چون بی اے ٹائم ءَ ریڈیو ءَ کہ پروگرام گونا گو۔ جی۔ منی ہیال ءَ بندات ءَ سمین ارمان و عارف نور ءَ گوادر ءِ توار گونا۔ اے درمیان ءَ ما پد شتگ اتاں وتی وانگ مانگاں واپس کہ اتکاں تو اے پروڈیوسر مئے شکیل صاحب ءَ اے مراگش منا دا۔ گڑا پدا پشنبے ءَ بر چارشنبے ءَ چی اتک یکشنبے روچا۔ اے ٹائم ءَ من گوادر ءِ چست و ایر آپ ءِ وغیرہ اے سجیں کار بیگ ءَ اتاں۔ بلے ہما کہ گوستگیں کار کتگ اتاں، انٹرویوز وغیرہ ہچ ایر نہ۔ یعنی پدا مطلب گار ما مچارت۔ نی بہتر ہمیش ایں گڑا فیس بک انچیں پیج ءَ پدا اے ٹائم ءَ ما وتی ڈگری بھی زرتگا۔ نی ڈیجیٹل جہان ءَ مطلب احوالکاری بھی کنگی۔ گڑا ایشی واسطہ اے ذہن ات کہ اے کاراں گڑا ما ڈیجیٹلائز بکنے دا ایر ببا۔ او شر رنگی او بندات منا ترا یاد ہے کہ ما ہمے گوشتگ بلے مردم مئے کانٹینٹ ءَ دزاں بدینت، بلے تانا مئے لوگو ءَ دیر لوگو ءَ دیر مکن۔ رندا مزن ہمے کار انچو کہ ما فیس بک ءَ کتے، یوٹیوب ءَ کتے نا، مرچی چنچو بزگا زر سک باز زر رستگا۔ او من نزاناں، اچھا، مرچی ایشیں کہ مہروانی چاروکاں، اے جست ساری ءَ تنا یعنی میں جاوید ءَ مردماں کتا بیتا، مرچی دو نیمگا جست بیتیں۔ جی۔ نی ما، من ترا جست کرے لوٹاں، چوش کہ اے سیریز بزاں کہ ریڈیو ءَ چی و کٹ بیتا، یک برے کٹ بیتا۔ نی گڑا تئی ذہن ءَ اے کجا چی ات کہ پدا من اے وڑیں چیزے بکناں، پدا چست و ایری بہ بی، پدا مردمانی گرگ، آیانی انٹرویو کنگ و پدا ریڈیو ءَ چلائینگ، اے تئی ذہن ءَ کجا چی اتکا؟ اے ہمیشہ نا کوئٹہ ءِ زمانگ ءَ کہ بلوچستان یونیورسٹی ءَ ما ماس کمیونیکیشن ءَ چی پارگ باں، میڈیا اسٹڈیز ءَ ادا کایاں۔ دوبارہ ریڈیو من پروگرام رسی۔ ادا ہمیں گوادر توار پروگرام ہم دوبارہ بندات بھی، من یلا دگہ یک پروگرام سوگات نام ءَ۔ سوگات صبح 10 چی 11۔ 11۔ اے مراگش کہ منا گون بھی نی گڑا ادا چی من جیڑا کہ آ ریڈیو پاکستان سجی چیز گاراں، پیسری میں انٹرویوز وغیرہ۔ او بہتر ہمشی گوادر توار کہ ما چون ادا پروگرام کنگے، ادا فیس بک لائیو بھی کنگے۔ اے پیج کہ بنتا، اشیا ما وتی ایز اے احوالکار یا احوالکاری نودربر یا میڈیا نودربر، چون مئے دگہ جیڑہ ہستیں، احوالکاری کہ ما گوشاں، مئے مردم تہنا ہمے سمجھنتے کہ تو یک اخباری یا ٹی وی ءَ کار ہے۔ کار ہے۔ نی میڈیا گوشی چون مئے ہما ڈپارٹمنٹ نام بھی بیتا میڈیا اسٹڈیز۔ اے میڈیا کاراں کمو کہ ڈیجیٹلائز کنے، مردم پیش دارے و دگہ بگندے بازیں مردم اچھی ہستا۔ مطلب مرچی من تو اے غریبی پوڈکاسٹ کہ اسٹارٹ کتا، بلے۔ ما زانے مئے بلوچان کرے انچو مردم آ کہ آ سہولت بھی ہستیں، ٹیکنیکلی بھی شر آ، پرچہ اے پڑا گون نہ انگو، مطلب در قوم ٹک ٹاک، پوڈکاسٹ کنگ ءَ ہما گون نہ۔ اے یک انچیں آئیڈیا بہ بی کہ دیم ءَ مردم بیایاں، دیم ءَ نودربر بیایاں، شتریں کار بکناں۔ گڑا اے آئیڈیا چونا من ہمودا ایز اے میڈیا اسٹڈیز اسٹوڈنٹ رس، پدا ریڈیو پاکستان گوادر چونا ما پروگرام کنگ ءَ اتیں، چیزے ونتگ ءَ ریکارڈ کتگ ءَ یا پروگرام وتی ریکارڈ کتگ اتاں، گیسٹ لوٹائینتگ ءَ، اے ہمودا چی و پدا باقاعدہ مطلب احوالکاری دیما آت و تو گون کپتے گون، مطلب اے ٹیم کہ ریڈیو پاکستان پروگرام بہ گیا، آر جے افتخار گون کپت گون، پدا اے ٹیم کم و گیش مطلب روان بیت۔ کدی ما سک باز بیت گروپ تو مطلب 15، 15، کدی تانا بیت، کدی تانا بیت گیا تا۔ نی مطلب اے سلسلہ چونا ہمدا شروع بیت کو بیت کام ہے، بازیں چاروکے انگا اے چیزا زانگ، چارگا ہیں۔ آہاں ادا آئیڈیا بہ بی کہ اگر شمے کرا گیشتر سہولت ہستیں، کار کنوکیں مردم ہستیں، شما اے پوڈکاسٹ بھی سیر گندے گا یک شتریں رنگے دات کنے۔ مطلب شروعات یک گام ہے، و دیمے مردم شتر اشیں کہ جاوید چوش تو وت یک ماس کمیونیکیشن نودربرے بیتگے۔ انگا است، انگا است۔ او اشیں کہ باز انچی جاگہ است ہم، انچوش کہ تو ساری گوشگے تے، انچو اخباری ہے کہ ٹی وی چینل یا گونے، تنا صحافت بس ہمایاں کنگی ہے کہ احوال کاری تنا ہمایاں کنگی ہے۔ او آیانی دلا بھی تنا مارا کنگی ہے۔ بلے لس مہلوک آیا، مطلب، اے درائیں چیزاں کت کن، اگاں کت کن، چوش کہ باز برا اے مردماں اے شگان جنگ بی کہ ما نیشنل ٹی وی ءِ نمائندہ ایں، تو ادا چیا گونے گوں۔ گڑا اے چیزا چی ہما کہ لس مہلوک ایں، آ تی اللہ ڈیموٹیویٹ بی بی، آ یل بداں اے کارا، اگاں نہ آیاں بھی جواب ہستیں۔ منا دگہ چیزے پتہ مرچی محسوس بہ گئے ہو، انٹرویو گرگ سکا آسان ہے۔ دیا گرانے واقعی جواب دے۔ اچھا، اے منی گوما بیتگا نا، شروع ما شتے چیا پریس کلب ہے، باسکی بیگ واسطہ۔ نی اودا چونکہ آئین توکا مانے وہ یک روایت آئے گئے کہ تو یک نیوز پیپر یا گونے گو یا الیکٹرانک میڈیا یا ٹی وی چینل یا نمائندہ ہے۔ گڑا تو بزاں صحافی گیا ہے۔ چو صحافی چو صحافی نہیں، بلی دنیا جہان کار تو گیشتر کن گئے۔ آ مرد کے گولنگ گو اودا، آ واک نہ کن گئے۔ بلے تانا کارڈے گوننتے گو۔ بلے مرچی باندا کار اے واسطہ ارزان ترا، مطلب، انی لاتے وقت بیگے سنگت اتکگے تا۔ آئیں سٹیزن جرنلسٹ سرا یک مراگشے کتگا و منا ہمے بارے جس کو۔ مرچی کہ اے موبائل فون ہر کسی دستا ہے۔ ما ہمے واسطہ گوشاں، ما اے چیز گیشتر حق ہے، او میں مطلب اے ڈپارٹمنٹ ہمیں مرچا نام چہ جرنلزم چینج کتا، ماس کمیونیکیشن یا میڈیا اسٹڈیز کتا۔ او یونیسکو ہے مطلب چیئے توکا تعریف ہے بھی اے مانے کہ ہما مردم ماس پبلک یہ واسطہ اگا کانٹینٹ کریٹ کنگا ہے، آ بھی یک جرنلسٹ شمار کنگ بیتنگو۔ نی جرنلزم ہے چونکہ اے رابند کم کی گران ترا اے واسطہ گران نہ، اود یک ایڈیٹوریل سیٹ اپ بیتیں، گیٹ کیپنگ سیٹ اپ بیتیں، یک نیوز ہے، مطلب یک رپورٹر رو جست کن، چاری تحقیق کن، کاری تے، اے پدا ڈیسک سرا منی ذمہ داری ہے، من پدا ایشی سرا تحقیق بکنا، راستے نہ نی بدیانے۔ لازم نہیں مردم اے وڑا جرنلسٹ ببا، بلے کانٹینٹ کریٹر تو شوقین بیت کنے، مطلب تو وتی ہمیں پیغام یک شارٹ فلمی دروشم دات کنے، تو یک ویلوگ یہ دروشم دات کنے، تو یوٹیوب ہے، مطلب یک شریں یوٹیوبر بیت کنے۔ نی مرد پیسرا ہمیں مردماں کہ مارا تجن شگان جت کنے، شمے کجا جرنلسٹ ہے، کجام ٹی وی کارڈ گونے پلانی۔ مرچی ہمیں درستاں ٹی وی ہم پیسرا جست نہ کتگا، بلے بیچارگن کر مرچی فیس بک پیج ہستے۔ درو فیس بک پیج چلائیں گے۔ مطلب بجائے ایشی کہ آیا مارا موٹیویٹ کتیں بیا بے اے آر وائی ہے، جیو ہے یا جنگ ہے، او پلانی انتخاب ہے، چیا زیر، کارڈ زیر، کار کن، وت لاپ گرو، ادارہ لاپ بدے گو۔ مرچی ہمات کہ فیس بک کو واٹس، دانکہ واٹس اپ گروپ تو کو محدود ہے۔ بلے من یالا چوش کہ آگا نیشنل ٹی وی گو منسلکاں، اودا تک بندوکاں، بلے سوشل میڈیا اگر تو بیائے بیچارے، یہ مطلب انٹرنیشنل یک جاگہ یہ تو بندوک یک ما ٹریننگ یہ شتگتے، بلکہ ترے یاد بھی میڈیا میٹر فار ڈیموکریسی ہے نا۔ اودا بھی ہمیں مارا ہمیں گوشت کہ آ دگہ وترا گوشن نیشنل ٹی وی، نیشنل میڈیا، شما انٹرنیشنل میڈیا ہے کہ شمارا انٹرنیشنل پوری دنیا چارگ بہ گئے۔ جاوید جان، اشیں کہ چوش کہ گپ و باز آں، بلے نی پدا کموکی تئی ہما گوادر توار نیما کائیں۔ چوش کہ تو یکدم ترندیں چیز یا کہ ترندیں گپاں مردمانی دلا تو گوشگئی ہے۔ ترا ای ترس نہ بی یا کہ ای ذہنا نہ اتیں کہ من چوشیں گپی جنگے آں، چوش کہ آیانی سرا بھی قصدن کنگ بی یا کہ آ ہم آموش کنگ باں۔ تئی گوما چوشیں چیزے بی؟ اصلا زانے، من پدا اے جست باز برا کتگے نا، ہمے کہ کش کرے مردم بیتگا۔ بلے منی حالا پورا انڈائریکٹ تھریٹ ہمے بیتا، تو آ کارا کنگے، چونا ہچکر گران نہیں یا کہ اے آوڑیں گپ نہیں کہ ما کنگے نے۔ بلے مرچی مادہ راست گوشگ۔ او مردماں ہمے وڑیں چیئے بنائیں تا نا کہ تو اے وڑیں گپاں کنگے، بر تو چون سروائیو کنگے۔ او ہمے جستا یا ہمے تئی گوما اتکاں چو پیش داری، اظہار ہمدردی کنگے۔ بلے اصلا انڈائریکٹلی ہمے ترا تھریٹ کنگے، ترسینگے۔ پدا دومی منی گپ اے بیتا کہ ما مطلب ماس میڈیا اسٹوڈنٹ یا ونتا، چونکہ ما سرکاری ملازم نہ آں، چونکہ ما ایکرا گرانٹ ءُ فنڈ زیرگ نہ شتگاں۔ پمشکا آ بیچارگا بھی یک کسانوکیں چیزے و لوٹی نا طریقہ کار ہے کہ ایشی اے طریقہ وتی راہ بیارا یا اے طریقہ بترسینا۔ چونکہ اے ترس، اے طریقہ ہے جند ما کٹ کتا بن کرا نہ بیتا، پمشکے ترس نہ بیتا۔ و ترس پدا اے گپ بھی نا باز برا مئے وڑیں نودربر وتارا بہانہ کنگ واسطہ بھی ترسا کننتے یار، ادا چون جرنلزم بھی، ادا چون میڈیا کار کنگ بھی۔ بل تو اگہ استادی ہے، روگ ء وتی چکاں وانینگ ء، تو کورس ء وانینگ ء، شریں دلپاکی گون وانینگ ء، ہاں۔ ترا زان نہ ترسینا۔ تو اگہ شاعری ہے، تو گوشے شاعر بھی آزاد ہیں، وتی حیالانی، وتی ہما مارشت ء، مطلب تئی دیم ء لاش کپگا یاں۔ ہاں۔ امرو مردم برگ بیگا، تو ظاہر ہے وڑے شعر لکھے۔ لکھے ظاہر۔ گڑا تو شعر لکھگا یل دے کہ بھی تو ترسی معاشرے تو کنندگا۔ ہر کس وتی ذمہ داری ہے کہ محسوس کا، گڑا ترس جندے یل نہ پرچا بلوچستان زندگے۔ تو چلو اے ترس ء تو یل دے مرچی بھئی، منا ترسے کہ ما چو راست گوشگا، پلانی گوشگا، تو اڑے روڈانی سر سفر نہ کنا۔ کنگی ہیں۔ کنگی ہیں، ترا اے روڈ بھی کشا۔ بالکل۔ تو مطلب مرگ ہر جاگہ ہستے۔ ہستے۔ نی تو اگا مرگ ترس دیما نہ روئے، وتی کاراں یل دے۔ او اگا پد دگہ گپے وشیں شیں۔ مطلب ما اگا گوشاں ما جرنلزم نودربری اور جرنلزم کنگا۔ کھیا منی سر تپنگ داشت کہ بیا ترا لازم جرنلزم کنگی۔ وتی حبا کنگا نے نا۔ ظاہر ہے۔ 2 سال، 3 سال، 4 سال، 10 سال کنا نے، دم برن دستا کش بھی ما نہ کنگا نے۔ نی من دگہ کارے کنگا، وہ ہما کارا پدا کنا۔ نی اے وجہ ہے، مطلب لازم نہ کہ تو اے کارا بکن، او پدا انچو گوشگ بھی کہ ترا ترس نہ بی۔ اے من یلا ایوڑے بلائیں گپ نہ، او ایوڑے ترس نیست نے بھی، کام کا بہانہ ہے۔ یعنی تئی گوشگ مقصد اش کہ ہر ہما جاگہ کہ مردماں وتی ذمہ داری شری سرا کنگی ہیں، جی ہو۔ اودا وتی 100% کنٹریبیوشن گون کنگا نہ، ہمیں ترس وجہ چے۔ بہانہ وجہ۔ بہانہ بھی ہستے۔ منی یلا مستریں بہانہ ہے۔ ہاں۔ اے پدا ترس بہانہ کنتے۔ ہاں، بالکل۔ او اشیں کہ مرچی باندا اگہ ما بچاریں صحافی تو ایک کے نام گرے، صحافی ذہن دگوڑیں دگوڑیں سوال کاینتے۔ تر ہمیں لگی تو گوشے کہ زانا ہما کارڈ ہر جاگی ہوتی پیش دارگیاں۔ چوش کہ چیزی مدتا تو بھی پریس کلب یک ممبری بیتگے۔ گڑا اود جند ماحول تو چون گندے؟ ما شروعات اے گپ جواب دیں۔ دو سہ بر من گوں ہمیں وڑ بیتا۔ ہاں۔ او یک جاگے بدباتی گوشی ہے یا وشباتی گوشی ہے۔ ما ہمیں صحافتی گروپ، ہاں، شتگتیں یک جاگے کوریج ہے، چونکہ ہما اے شہدائے جیونی چوک تاکہ فاضل چوک کے کار بہ گئے۔ بالکل۔ ادا لوگ ہم پروش گئے، جاگے ہم پروش گئے تا۔ گڑا ہمیں متاثرین کے نشتگا، اشان دیما وتی اسٹینڈ اک جا، کیمرہ جا، چی کنگے، پشتا میں ناودا دریا ورد۔ ہاں۔ متاثرین گوش گئے، او میں دیم پہ دیم پہ گوش گئے۔ اے بلیک میل رات کگا، اے کام کوشی گپا گرا۔ حقیقت ہمیں وڑے ہو، میڈیا مطلب مرچی تو کہ دفتری روے۔ ہاں۔ آ زاں اے اتکا، اے چائے پانی ایک مدل مانگے۔ ایشی وڑے بکا منی جندگو ما بیتگے جی ڈی اے ما شتا۔ ہمیں کہ ایسٹ بے ایکسپریس وے متاثرین تا۔ متاثرین۔ اشانی بارے من are T I ما اپلائی کتگا داتگا کہ چنچو مردم متاثر بیتا، چنچو مردم آرا آئی ہے زر دیگ بیتگا۔ بیتا، ہاں۔ ادا یک انجینئر سکے شریں مردی آ، بلے چونکہ میں کرا روایت ہمیں وڑے۔ اے مرد بار بار منا ہمیں وڑشیں دگہ تی خدمت، منی لائق خدمت چیزے۔ مطلب انڈائریکٹلی منا اے گوشگیں تو بلکہ بیت، پتہ یک کہ آر ٹی I میں کرا رسم گر کے نے نا۔ ہاں۔ کس نہ زانتے کہ یک انچیں ترا آئین تو کا اجازت ہستے، کجام بھی پبلک ادارہ تو اگر جست و پرس کنگ لوٹے تو یک لوتی جستاں لکھ کے لکھ کے۔ آ ادارہ مطلب ذمہ داری ہے کہ تی جواب بدنتے ایز اے شہری۔ بالکل۔ او جرنلسٹ واسطہ گنتر۔ ہاں۔ نی من داتگنی اے مرد بار بار منا ہمے وڑ گوشگے ہو، تئی دگہ کاری چیزے تو کئے کجا نشتگے، ما ترا نہیں تا، پریس کلب والے گو ما نہیں تا۔ اے مرد بار بار ہمیں ثابت کنگے کہ بیت کن اتکا دگہ کاریا، ہاں۔ اے نی سرزری ہمیں ظاہر کنگے، کمو دل مانگے، چاہے آپ یہ چیزیا زانا، بالکل۔ اے وڑے بکنا۔ دومی ہمیں کہ اے مطلب پدا مئے سرکل بھی ہمیں وڑے نا بدباتیا۔ سرکلان تو کا مطلب ما اگا وتی مکرانے کا بوشن ٹوٹل بلوچستان ہے نا، پریس کلب تو 50% مردم سرکاری ملازم ہیں، گوسٹ ملازم۔ مطلب یک مردے استادے یا کجام بھی محکمہ یا کار ہیں، اودا وتی کارا نہ کنگا ہیں، آ اتکا کہ ما وتی قوم و راج توار باں۔ آ وتی ہمیں تنخواہ کہ گرگا ہیں، اے تنخواہ ای الار نہ ہیں، اودا ذمہ دار نہ ہیں، جواب دہ نہ ہیں۔ ادارہ چھوٹ داتا کہ تو برو بھی تو پریس کلب آئے، کم از کم ما محفوظ ہیں کہ مئے ادارہ دگہ اسکینڈلے و غلطیں گپے نہ تے۔ دگہ مطلب اے 50% اے وڑے نا، دگہ ما چارتا 25 یا 30% ہمیں وڑے مردم کہ آ دگہ جاگہ ناجائزیں طریقے ہوتی ہمارا روزگار و معاش کنگا انتے۔ دگہ لہتے مردم انچے نہ کہ آ ہچ نہ۔ مطلب آہانی زندگی گوزاں، نہ تو آرٹیکلے گندے، نہ نیوزے گندے، چیزے اے بھی ممبر ہیں گو۔ نی بچی سہ و چار اے بیچارہ کتا مجبور ہما کہ گرانٹ کہتے سرکاری۔ ہاں۔ اے سہ و چار اصلی جرنلسٹ ہیں، کارا ہیں گراؤنڈ تو کا۔ مطلب چتو کارا ہیں، بلے کارا ہیں۔ اے خاموش ہیں، اے واسطے سرکل تو کا کہ ما بھی چونکہ اقلیت تو کا ہیں، کم مردم ہیں، ما اگر گپ بکنے، میں ہمیں پنڈے کہتے ہیں، سولر کایاں، چیز کایاں، اشان چی محروم بھی۔ او سرکل حقیقت مطلب راست ہمیش کہ ایز اے جرنلسٹ اگر تو گوشے تو تیسرا پہر بست نہ کنے۔ مطلب ایشیں کہ تو کہ ہمیشہ گوں بئے گوں، جی ہو۔ گڑا تو ہمشانی آسا آل پلار ستکگے گوں۔ لازم ستکگے، او ترا مطلب دیمے مردم ہمیں وڑ، دیمے مردم ہمیں بل، متی جند کماش ہے، مطلب منی کماش وانندہ نہیں، اچھے نہیں۔ اے دوران کہ ما اے سرکل یل داتا، اتکا من یک روچے جستا ہے کہ تو مرچاں زانا انگو نہ روگا کلبا، کلب ایش کو زانا۔ مگا انہیں میں یل داتا۔ پدا دو سے نام گے، اے شما تو ہمیشانی وڑے نے۔ من گو بیتگا نی نیاں گو۔ انچو گل بیت شر کتا اللہ تا اے، تو ہمشانی سرکل گوں بیتا، ہمودا شتا اتکگے گو۔ من گو ہم شتگا، ما شتم بلکہ شری گنے شری نہ بیتا۔ نی یک لس مردمے تئی معاشرہ ہے، آئی راستی زانتے۔ تو کجام مطلب توقع داشت کنے کہ جرنلسٹ ءِ عزت بھی احترام بھی؟ بالکل اشی کہ ہما مردم ہستاں، مردمانی ذہن ءَ ای ہمیسا بنتگ۔ انچوش کہ تو ہما ایکسپریس وے گپا جنگ ءَ تے۔ جرنلسٹ یا کہ صحافت ءِ کار ہمشی کہ ہر چما چیزے ہما شہر توکا بیگے، منی ہیالا آئی ءِ پیش دارگ، ہائی لائٹ کنگ شریں وڑیا۔ منی ہیالا من تو بھی یک سروے کتگا ہمودا۔ اودا مارا چیز ساری منی ہیالا چوشیں مردمے نیتکا بیتا کہ آ درائیں چیزاں رپورٹ بکنتے او ایشاں پیش بداری۔ ہما لوگان توکا چے حال اتاں کہ آئی ڈمپنگ وجہ چی چنچو آنی لوگ تل بیتگ اتاں، ایشانی ہچ وڑیں مدد تو کمک بیگا نیا۔ نی گڑا توار تک کسے نشتے جست کتا بھی تی لوگ پرشتا چت کپگا ہے۔ تو چتو زندگی کنگا ہے؟ ایشی واسطہ کس نشتگا۔ نی اشیں کہ تو پریس کلب آ چی چوش کہ ہچ وڑیں ترا تعلق نہیں، لا تعلقی ہیں۔ گڑا نی گراؤنڈ توکا کار کنگا ترا ای جستا نہ کن کہ بھئی تو انچو عام لس مالوک یا کہ دگہ یکی بھئی وتی پریس کلب کارڈا پیش دار یا کہ صحافتی کارڈا پیش دار۔ چوشیں جست مست ای وڑیں چیز۔ ایشی وشباتی ہمیشہ نا، میں چونکہ بلوچستان چونے کسانے مطلب آبادی ہے۔ او کسانے آبادی ہے، پائدہ ہے، مطلب گوادر شہر ہے، ہر مردم ہم پجا کارے، کیچ ہے، مکران۔ نی تو رو اترا میں مردم کے نشتگاں۔ پتہ مہا چون مطلب اجتماعی طور پر چون منافق ہے نا۔ ایشی اندازہ ترا ادا چی میں ہمیں پولیٹیکل پارٹی کہ گپاں یا بھئی مئے اے پاکستانی نیشنل میڈیا مارا کوریج نہ دنتے، ما ادا روڈاں بند کنے، پلانی کنتے، آ بلے اے سیٹ اپ گوما راضی آں۔ او ودار آیاں کہ اے سیٹ اپ چی ڈن مردمے بیتے میں واسطہ، مطلب آ بلے اوشتاتگا۔ تو برو قدرتی طرح میں مطلب محسوس کرائینگ بھی کہ 5، 6، 10، 12 مردم آ اتکگا۔ آیاں وتی کیمرہ ہوں گونا اسٹینڈ جتگنتے۔ بلے انگا وداراں کہ اے مردم اتکا گو، اے شترے وڑی میں توارے برز، مطلب دیما برز کنتے گو۔ اے ہما کہ سرکل رو ہے، بجائے ایشی تی کارڈا بچانا تی جندا چارا ہو راضی با۔ مطلب آ مطمئن ہے کہ میں توار کے ادا کے شنگ بھی پورے مطلب انٹرنیشنلی آئی توار یا کہ بیتکیں یا انٹرنیشنلی، اگر انٹرنیشنلی انا بھی ادا ما وتی گپا جنگے، میں گپ میں وڑا روتے سر بھی۔ چیز کشگ کشگ گیش نہ باں یا دگہ کہ پدا نہ گوشی کہ اے وڑ بیتا۔ مطلب من یاد ہے یک دو گوادراں چہ پروٹیسٹ بیتگا، شپان نیمے ٹائم نیٹ ورک وغیرہ انٹرنیٹ سجو بند۔ ڈپٹی کمشنر کال روتے یا ادارہ نیمے چی مردم رو لوگاں چی آرگ باں۔ مطلب ادا گوادر ما صحیح نہ، آنگو دنیا صحیح ہے کہ بھئی ادا مذاکرات بیتا، گوادر حالت نارمل ہے، جب ما ادا گندگا ہیں کہ ہچ نارمل نہ ہیں، بند آپ نے، ورگ نے، تام نے است ہیں۔ نہیں، اے وڑے مردم ہمیں علاقہ مردم بھی زاں، بلے تریا کرپٹ سیاست دان ہے، بلے کرپٹ اردل عزیز ہے، وہ پلانی ہے نا۔ آئیے دل ہوں زاں کہ اے مردم، اے سرکل، اے منی واسطہ نہ ہے۔ انچو کہ من دگران دیما مجبور ہاں، اے بیچارہ بھی مجبور ہاں۔ نی پمشکا اود تی کارڈ ہے، جند جست جند نہ بھی۔ جند وت یک کارڈے بیتے۔ کارڈے بیتے۔ نیشی کہ دھرنا بنتے ہیں یا کہ روانک بنتے ہیں، یہ درائیں چیز بنتے ہیں۔ اودا وہدے کہ چوشکہ گوستگیں روانک چی بیتگا، نندانکی بیتگا، منیلا ڈاکٹر ماہرنگ ہے۔ اودا بھی یک واقعہ تے گوما بیتگا۔ اودے واقعہ چی رند تو چوشکہ صحافت، بزاں کہ پریس کلب ممبرشپ تو یل داتگا۔ گڑا اشیا چے مردماں لس مالوکا ترا چنچو مطلب ہمدردی یا کہ گوشت تو یل دات شر کتا یا کہ شر نہ کتا یا کہ آیانی کنونس کنگے تئی گوما راہ بندے؟ یار آیان توکا اگہ ما نام بگراں، مطلب چونکہ مردم ادانے ما نگندگا نی، یک مردے یعقوب پوش نامے دے۔ اے ہر روچ منا فون کاں، کہتے ہیں، ایٹی میں یہ سسٹم وغیرہ کٹتگا۔ کہتے ہیں گپ کاں، یار یہ سسٹم ہمیں وڑے، مارا بھی گوشنتے۔ او ما ہرچی ہمشیں دیما ہیں، گندگ بہ گئے۔ بلے پشت آ چی چی کنگا ہیں، آیا ما سرپد ہیں۔ مطلب اے مردا اظہار ہمدردی کو۔ باقی نا نی منا بلکہ اے انگا احساس بیتا کہ شتریں مطلب 20 لکھ کے گرانٹ کہتے۔ سال گڈ سرا اے پدا ڈیوائیڈ بھی نا، وت موتا۔ یک کے کم بیتا نی، بار کم گیشتر بیتا نا۔ اے وڑے نی تو باقی لس مالوک نے ما مردمان نے ما دیتا پیس، مطلب ادارہ تو کنچو باز برا ما شتگے نا یا مردمانی کرا۔ پدا تو پریس والے ہی ہے نا، میڈیا والے ہی ہے، پریس والے ہی ہے، تو پریس کلب باہر ہے، تو آنی گوما رہو گئے گو۔ نی بلے تو الگ کے جتا رہو گئے، مردم کہتے نا اچھے وڑی ملی۔ پدا من نزاناں بیت کاں آیانی کرا پدا منی بارے گپ بکنن، منی کرا کہ کاینت۔ بزاں ما شما یکیں مردم ایں، یکیں بلوچ ایں، یکیں گوادر ایں، یکیں اے زمین مردم ایں۔ اے نہ آیانی مردم ایں۔ اے احساس انگا ملتا۔ و اے احساس مردم گیشتر موٹیویٹ کتا۔ گوادر توار چوش کہ نہ ما دیر ہما بنداتا چی گوننگو کہ کجام حوالے حساب چلگ ایں، نہ سپورٹے استیں، نہ کہ دگہ یک انچیں چیزے بہ بی کہ تئی مطلب روزمرہ زندگی انچیں وڑی شریں وڑی دیما روان بکن۔ ترا داتا چی تو انچو مشقت تیل کنے، مردماں گرے، پیکج، موبائل، اپلوڈ، کدی بچار آ نیٹورک نہیں، کدی تو اود وائی فائی پٹگے، کدی تو اود۔ اے بیتا اے وڑے چیزاں۔ ای داتا چی ترا؟ گوادر ءِ توار ءَ مطلب اگا ما بگوشاں انچیں لہتے میڈیا آرگنائزیشن ہستا کہ آ انٹرنیشنلی کار آیاں یا پاکستان ءِ تہا کار آیاں، ہمانی گوما یک بلائیں نزیکی ءِ سیادی ءِ بیتا، بلکن تو اگا بگوشے فائنانشل سپورٹ یا اے چی گوشاں شاں، مطلب اکوپمنٹ، ہاں، اکوپمنٹ۔ اے بھی داتا، ٹک ٹاک، ہاں۔ آ دگہ گپے کہ پدا لات بیتا، لاتے جاگہ با کتگا۔ اے بھی داتا، او مزنے مزنے جاگہ ٹریننگ داتا، گوادر ءِ توارا۔ ایشی چی بعد مطلب وتی چاگرد ءِ تہا یک نامے داتا یا کہ کسانیں عزتے داتا۔ دومی وشتریں کار اے کتا کہ منا مطلب سک پار بنداں ایشی سرا نوکیں مئے نودربر، مطلب اسلام آباد ءَ رواں، لاہور ءَ رواں، کوئٹہ ءَ رواں، ایشاں گنداں۔ انڈیویجولی انچو کاراں وتی جہد ءِ گوما، مطلب مرچی ضرورت نہیں، نی کس اے گلہ کت نہ کن کہ مارا جیو کوریج نہ دیگیں، پلانی نہ دیگیں۔ اے ہما یک گامے کہ ما بندات کتگا۔ دومی پدا ما یک دو فیلوشپ ءَ شتگیں، مطلب اے وڑیں ادارہ کہ آزادیں طور پر وت کار ہیں۔ جی ہاں۔ اے یا و اے وڑ باں کہ فیلوشپ زیراں، مطلب فنڈ اے چیزے رسیت ہے، وہ فیلوشپ بھی ٹک ٹاک ما شتگیں اپلائی کتا، یک جاگے بلکن تو گون تے میڈیا میٹر فار ڈیموکریسی ہے۔ اے مطلب، اے ملک ٹو ٹو مزنے مزنے احوالکار گون تنگو، اودانگا ما فرسٹ پوزیشن گئے، زر رس، ہمیں وڑا دگہ لاتے ادارہ۔ ایشی چی علاوہ دگہ یک طریقہ بھی انی لیٹسٹ ما اے کمو ٹرائی بھی کتگا کہ کمیونٹی گرانٹ سسٹم ہے کہ تو ہما مردمانی واسطہ کار ہے، مطلب گوادر توارے اگا پیج مرچی 1 لکھ کا بورڈز فالوور ہے، اے مارا تو ذہن کنگی کہ 1 لکھ کے مردم میں نے لاتے راہ رواجی ہیں، بلے شنت کو بیت کن 50,000، 20,000، 30,000، میں لویل آڈینس ہاں۔ بالکل۔ نی گڑا میں ذہن ہمیں اتک کہ مہدی حسن ہمیں وڑ کنگے، New York Times, دی گارڈین ہمیں وڑ کنگے، وتی مردم چے سپورٹ زیر گیا، آئینی کاروبار، کتاب چیزیں آئی را پروموٹ کنگے، آئی چی آئینی ارننگ بیگے، آئینی کار دیما روگے۔ بلے میں جار جات پیری، ہاں۔ ترا باور کن، مطلب، ما پمشکے پوسٹ ڈیلیٹ کتا، نی گوادر توارے پیجا بھی نہ انتے، منی جندے آئیڈیا بھی نہ انتے۔ یونیورسٹی آنی تہ ہما نودربراں بزگاں حال احوال کتا، سر ما لوٹیں، منی اکاؤنٹ انی انچو زر را۔ مطلب، زر چنچو، اچھا۔ یکی 2000 آ، یکی 1500 آ۔ ہاں۔ ما انچو را دیاں، ما اے پوسٹ جند ڈیلیٹ کت۔ تئی معاشرے ہما طبقہ کہ وت دلمانگے، ہاں۔ کہ کدی اے لوگ چنچو زر کہتے ہیں، ہاں۔ چنچو بکن، من ذہن نی اے ات، گڑا اے وڑ دومی گپ اے بیتا، مطلب، اگاں منی سنگتے ءَ یک کارے بیتا، یہ کتابے اتکا، یار، کتاب پروموشن کنگی مشت ما ہمیں نیمہ نو کہ آئے گئے تا، ہاں۔ کہ اگاں آئی چی ای وڑیں طریقے بی بی کہ ایک چیزے پیش دارگ بی بی اور آئی کسانی اگاں فیسے چیزے اگاں چی بی بی، ہاں۔ اے ما ہمیں واسطے داتگا نا، ہاں۔ کہ اصل مردم ہمیشہ کہ تو وتی چیزے پروموٹ کنا، پتہ کہتے، بلے اے مردماں دگہ وڑ زرتگ ءُ پدا ہما دل پاکیں مردماں کہ وت بیچارہ، مطلب، بعد آیانی کمک انتظار بی۔ ہاں۔ آ پدا کمک کنگا تیار ہم، پمشکا ڈیلیٹ کو، اے والا آپشن انگا ہستیں۔ دومی پدا اے گپے کنگا تا نا، گوادر توار باز برا اے وڑ بیتے، یک سنگتے یک این جی او چلائنگ ہے۔ ہاں۔ بلے میں سنگتے، یک سنگتے رائٹر ہے، آئی کتابے اتکا، بیا من کتاب پروموٹ کمشتے، یار من تی سنگتاں، ہاں۔ بلے گوادر توار تی سنگت نہیں۔ ہاں۔ من افسوس اے جاگے بھی برے برے نشتگے نا، لاتے پیکج واسطہ زر گون نیستا۔ ہاں۔ یار پلانی، مطلب انچو جلدی پیکج بکنن، من ویڈیو اپلوڈ کنگا، نہیں، ہاں۔ ادا چی منی ذہن ءَ اتکگا کہ آ چی پیکج کنگا منی نمبر ءَ۔ کنگا، ہاں۔ من کہ گوشاں من سنگتی ءِ تھرو ءَ، مطلب گوادر توار ءَ ترا پروموٹ نہ کناں، تی کوریج نہ دیا۔ گوادر توار ءَ۔ او۔ ہاں۔ گڑا ادا چیا کہ گوادر توار کار واسطہ ما آئی کرا زر بلوٹاں و آئی کرا پیکج بکناں۔ بکناں، ہاں۔ اے ہم یک حسابے چیئے نا، ناانصافی ہے۔ ہاں۔ ما ہمیں واسطہ اے پوسٹ دات کہ بھی کسے اگا وترا ایڈورٹائزمنٹ اے چیز اسپانسرشپ ہے خود کا گڑا دیما جنزت کنے۔ بلے ما چارت پدا گپ ہمائے ما رفتار ڈیجیٹل بلکہ تی دیما گئے تے۔ اصل مسئلہ ایش ہے نا، میں امیج وت بنائیں تا کہ اے بھی سکیں دے گوڑے گپ کنا۔ ہاں۔ ایشانی سرا اگا ما ایڈورٹائزمنٹ دا، اسپانسرشپ کو میں چیز زد کڑ پدا مارا جس بھی ہاں، ایشاں شما سپورٹ کنگے۔ سپورٹ کنگے۔ نی بہتر ہمشی فی الحال کے کار رو گیا، رو گیا۔ اگر ٹیم نہ بھی دستاں برزا کنے بھی مرچی اچ بعد ما جرنلسٹ نہیں۔ ہاں۔ احوال کاری کار نہ کنگے، کانٹینٹ کریٹ کنگے جس۔ نی ایشی کہ چوش کہ ما شروعات رکھو گوادر توار ترا چی داتا نا۔ چو کہ شروع ما ویڈیو توکا من بھی گونتاں چیزے ٹیم تک۔ ہما شروع ویڈیو کہ مولانا دا سورے کراسا بیتگا۔ او، اولی نندانک۔ ہاں، اولی نندانک بیتگا۔ او دا منی یک کسانی ویڈیو سک باز مردما چارتگا۔ مطلب 50,000، 60,000، لکھ مردما آ ٹیما کمو ٹائم آ ٹیما فالوورز بھی وڑ نہ اتنا۔ انچو نہ اتنا ہو۔ نی مامی داتا چی، نی من گوشاں منا چی داتا نا۔ نی باز برا، باز جاگہ ما شتگاں، بلکہ انچوشیں نیٹ ورک نی، چیز نی، چوش کہ منی سروے کار بیتا باز بری، مختلف علاقے اورماڑا بگر تاکہ جیونیا ہمیں کہ دہی علاقہ ہستا، اودا ما سروے کتا۔ باز جاگہ ما شتگاں، نام نہ زانتے کہ منی، بلے ای زانتے کہ گوادر توار مردم، گوادر توار ما دیتا، گوادر توار مردم، یا کہ شما چی کنگے، چی کاراں، شما دیمترا چی کنگے، سک باز جاگہ۔ مطلب، تہا چہ انچیں وشی یے کئیت کہ بھئی ادا نہ نیٹ ورک ءَ، نہ لین ءَ، نہ آپ استیں، چیز نیستیں۔ بلے چوش کہ اگاں جاگے انٹرنیٹ ءَ کنیکٹ بیتگاں اے مردم، گڑا گوادر ءِ توار اگاں شن چمان دیما کپتا، گڑا مردم پجا کارانی، مردم ءَ زانگیں کہ بھئی مئے توار تاک نہ کجا روتیں، سر بیتیں۔ گڑا ادا من ترا پدا جو یک جستے کناں۔ مطلب تو گوشگے شروعات تو گون تے گوں واقعی باز جاگہ۔ ہاں۔ و ہنگام تو گون تے گوں، بلے تو ایکٹیو نہ ظاہر نہ، ایشی وجہ چی بیت گڑا پدا؟ ایشی وجہ ایشیں کہ پرچا کہ انچو تو گوشگے تے کہ زندگی چلائینگی وتارا۔ نی باز بری انچوش مساریا گو کہ گوادر توار ترا چی داتا، تو گوشگے تے کہ من پیکجی بھی جاگہ جاگہ کد کدی دگہ نیمی کنگی۔ نی من گوشاں ما پیکجا کد کدی اگر دگہ کننتے بھی، بلے من بکنانے چوش کہ اسی واسطہ ما جاگہ نی مرچا کارے ہاں۔ نی ما اودا کارے ہاں، صوبہ ماما گورا، بیگے کائیں کد کدی دم براں۔ گڑا نی سیکنڈ ٹائم ہم در کایاں۔ تو پدا منی کرا ولے دگہ جوابے بھی داتگ یک روچے۔ تو وت حال وال نہ کنے، نہ گوشگے جاگے روگے۔ انی بلے تو حال والے ما آئے گیا نا، گیشتر آئے گیا۔ اے حال وال زانا من پدا چیا نہ کتا۔ منا اے چیز مطلب تورتا کہ زرکان داد یک سکے شوقیں کانٹینٹ کریئیٹر ہے۔ مرچی باندا سکے شوقیں ایکٹر ہے بھی کہ ہم کتاب جائے تو میں ایکٹنگ دیتے۔ نوکے اتکگا ازم ساچا انگا ایرے بھی مردم بیچارنتے۔ بلے زرکان داد مطلب سنگت ہے، کانٹینٹ کریئیٹر ہے، احوال کار ہے نہیں۔ خام کم ایشی یک دھرنا یا یک ایوڑے جاگے چیئے ببرنگو کہ آئی نا راجی ذمہ داری ہے نا چیز ہے۔ کانٹینٹ وہ کریئیٹ کنگا ہے، وہ تے حساب گوننگو۔ ما ہمیں وجہ مطلب نٹو ہیں تو یا کہ اے نہ، ایسے کہ پر اے انچیں چیزاں، مطلب من تو شروع کہ ریڈیو چ مچ ساری کو یجا بیتگیں، تاک نا سوشل میڈیا اتکو سر بیتگیں۔ اے دو کسی کاراں گیشتر اگا تو بیچارے یکے اگا موبائل داری، یکے مائکا داری۔ مطلب ہما کہ کما چی کمتر دو مردم، چونا گیشتر داری، کما چی کم دو مردم شیو بے بنتیں۔ نی بلے من تو کہ احوال کتا، گڑا ما ہمے سرپد بیتگاں کہ بھئی ما یکیں ٹیم روگیں دیما۔ ما بے وتارا، مطلب ما اگاں چونائیں بھی جاگی کہ ما گون کپنگو، گڑا ما اودا وتی ہمینچو کوشش کناں کہ 100% بدیاں، آ تاک نہ ای مسوچی کہ بھئی ای وتی مجبوری ہے ادا گوننگو۔ یا کہ سنگتی ہے مجبور یا کہ دگہ انچیں معاملات یا ای ادا گوننگو۔ نی ما ہمے کوشش کتا، بلکہ انچیں جاگہ بیتگاں کہ اودا مردم ہائی لائٹ ہوں بیتگاں، ما گون بیتگاں۔ گیشتر میں کرا ہمے وڑی چیز بیتگاں۔ دگہ انچیں مسئلہ، بلکہ باز بری منا کماشا لوگا ای گپوں جتا کہ تو بچا وتا سنبھال، تو کد کدی سک دیما کائے ادا اودا۔ ما اشتا با ہچ نہ بی، ای وڑی معاملات بنتے رہو، دنیا و جہان مردم آئے نہ گندہ، مارا گندنتے۔ نی ای وڑی چیز بنتے۔ نی بلے ما چارتا کد کدی تی احوال نیستاں یا کہ تو دست گٹ بے یا کہ دگہ نیمی بے تی کار چلگ ء۔ گڑا ہمے واسطہ کد کدی من چو وترا وڑا دگہ سائیڈا بزی کتا۔ اچھا، تو من اے جست کتگ گوادر توار تو وت گوں من کوچگی دمگا شتگاں۔ دگہ گوادر توار چونکہ اے شروعاتی اچیومنٹ ہم بغیر تاکہ ادا روگ ء فیلوشپ آں، یک بلائیں بلائیں مطلب ادارہ آں گوما گون بیگا۔ اے ایکسپیرینس ترا تو چون دیستگا؟ ما سک باز، مطلب، ما یک چیزے انگت تک مردمانی کرا گپ جناں، چوشکہ ہمے ہمشی نام بار بار گرگیں میڈیا میٹر فار ڈیموکریسی، نی اشتوکا ہما گچینی کار مردم سلیکٹ بیتگتاں۔ نی ما ادا چی گوادر توارے، مطلب، ما اگر نارمل ایک مردمی بچار گوشی بس یہ کاریں انچو ایشانی چی گوادر توکا دگہ بھی مطلب ہمے سوشل میڈیا ہما چینلز استاں کار کنگیاں، و سکی شریں وڑیا کار کنگیاں۔ بلے آیاں بھی یک ریسرچ کتا و یک چینلے مطلب زرتا وتی کرا ہما فیلوشپ یا کہ ہما سیشن لوٹائینتگاں۔ نی منا ادا چی اندازہ بیتا کہ بھئی ایشاں درائیں سوشل میڈیا ہرچی کہ دیما کپتا شانی کار چارتگاں و مئے کار چارتگاں، واقعتاً ما شان چی الگ کار کنگیں۔ ما یک دگہ رنگیا کار کنگیں و انچو مئے سرا خرچہ کنگیں، اے مفتا و ظاہریں خرچہ کنگا نیا، نہ شان چیزے دیتا کار کنگیں۔ نی ہمشیں گڑا مئے کہ سفر بیتگاں، ما کہ اودا شتگیں اور اودا چی بھی سک باز چیز مارا سکگا رستا کہ کجام پلیٹ فارم، ما باز جاگہ باز مردم ہیں، مطلب یوٹیوب ہیں، ٹک ٹاک ہیں، فیس بک ہیں، یا کہ ٹویٹر ایکس ہیں، ادا سجینا ہمے یکیں وڑا یکیں حسابا ما مرچی باندا گیشتر ہمے وڑا کار کنے۔ بلے آئی ہمارا سوچ داتا کہ کجام جاگہ چے وڑا چے پیم تو کار کت کنے۔ ہر کسی آڈینس الگ ہے۔ الگ الگ ہیں۔ کجام مردم اتر یاد بھی بلکہ تی گپ دپا ہے، وائس آف امریکہ والا کائیں دے، ہمیں ٹائم دھرنا چیز بہ گئے۔ مطلب، اے برے برے ایوڑیں جاگہ وشی رستا نا، کہ آ تانا یک علاقے یہ روگے، گڑا آ علاقے میڈیا آؤٹ لیٹ پٹاں یا آ علاقے ہما مردمانی جرنلسٹ کاراں چارنتے۔ چونکہ مئے کرا ادارہ آلریڈی ہستیں، وہ بلائیں بلائیں ادارہ ہستا۔ مطلب پریس کلب ءِ دروشما۔ بلے اے مردم اتکن ڈائریکٹ مئے گوما حال احوال کتگ۔ بھئی اودا روگی مشین نہ ما آیاں، اودا وتی علاقہ چی بیزار ہے۔ بیزار ہے۔ پمشکا ما شمے کاراں چارگے، شمے کرا آئے گئے۔ بالکل۔ اے یک بلے وشی بیتا کہ یک انٹرنیشنل ادارہ ہے۔ تئی کاراں چارگے، اپروچ کنگے، آ بلے وتی کارے واسطہ آئے گئے ادا۔ بلے کم از کم تئی کاراں گندگا ہیں جاگے۔ او انگت تک، مطلب ہمیں وائس آف امریکہ والا ہستا، من نزاناں تئی گوما اشانی حال احوال ہستے نیستے۔ بلے کد کدی میں ہمیں گوادر توارے ویڈیو یا کہ اور یہ سیزن بھی یا کہ انچے چیزیں بھی تو کہ پوسٹی چیزیں دے، یہ انگت تک من گوما حال احوال کنا کہ چی سچویشن چل گئے، چی بہ گئے، چی وڑے، مطلب یہ انگت تک میں ہما ریچ ٹستے شانی، یہ انگت تک میں انچو مطلب میں سر بیسائیں تے، نی یہ درائیں کاراں ہمیں وڑیا چارگیں اور آبزرو کنگیں۔ نی ایک دگہ جستی ہمیں بیسے چی من یاد ات، گڑا مردم چوشکہ سوشل میڈیا سوال یا کہ نیوز سک باز کہت ہیں۔ نی تئی نیوزانی سرا مردم اگاں یقین کننت، آئی وجہ چی ہیں کہ تو تی کجام سورس ہیں؟ اما چیز مختلف ذرائع اما مردم گوشنت ہیں۔ اے ذرائع سرا بھی وش گپ ہے۔ اے ذرائع چونے اب کہ میں جان دزی ہیں یا جان بڈی ہیں۔ مطلب باز جاگہ ذرائع لفظ ترا اے واسطہ کارمرز کنی ہے کہ دیم مردم تو پدر کت نہ کنے کہ آئی سیکورٹی تھریٹ بنتے۔ بلے ما ایشی انچو فائدہ زرتا، ما لوگاں نندیں، وت سرا ولکیں، وہ ذرائع نے یہ کہا، ذرائع نے وہ بتایا۔ نی مردم تئی سرا یقین کن، اشین وجہ مستریں چی ہیں؟ یار، منا لگی اصلا مارا چو یا کہ تئی ہمیں پوسٹ چنچو پروسیس گوزنتے پوسٹ بنتے۔ ما ہمیں چیز تر گوشگ لوٹ گیا تھا نا۔ اے چیزا باز برا ناراضگی ہم کریٹ کو تو میں سنگت بیتگا۔ مطلب یک دومی پد وجہ ایش میں وڑے چاگردن تا این جی او سک باز کایاں کار کننتے نا۔ او این جی او شر نا چونئی اے واسطہ کار کنن کہ ہما جاگہ گورنمنٹ رست نہ کا، اودا مردم وتی مدد تا وت کایاں۔ بلے مئے کرا این جی او گورنمنٹ کرپشن چیر دیگ واسطہ کار کنن تے نا۔ او گورنمنٹ بھی وش اے بیان تے کار بکنن تاکہ منی کرپشن دیما مروتے۔ نی اے وڑ باز برا بیتا ہما مردم کہ دل پاکی گما کار آیا، آیا لوٹتا بیا ہمارا کوریج بدے۔ ما نداتگ نشتگیں بابا، یکے وشیں کہ اے مئے فیلڈ ہیں، ما ثواب واسطہ کار نہ کنیں۔ و چونا مطلب ثواب کو میں زیادہ تعلق نیست ہے۔ ہرچی ہمشی وتیاں کنگا ہیں۔ دومی شما میں سنگت ہے پجارو کہ پمش کہ اے بنیاد مات نہ کنیں۔ اگر شما کار مارا متاثر کا، گڑا شما مارا حال دے کے ضرورت نہیں، وت کائیں کننے۔ نی اے مردم ہمیں چیزا چاہ رہی نا کہ منی اے کہ ہمارے آبندی بیتا، نزدیکی بیتا، اشیا کار نہ داتا۔ اے اگر کچھ چنائیں ہم موضوع سرا نیوز بنائیں گے، گڑا تقریباً آئی تو کا ہمیں سیادی نزدیکی وارثی نہ بھی، آئی تو کا یک شری بھی۔ منا لگی بیتکا ہمیں وجہ بیتکا۔ نی ہمیں پروسیسا نی مطلب گوزگا چی نی مردم اشی سرا گیشتر چی کننتے۔ نی اشی کہ گوادر توکا، تو کہ ڈنیا یا گوادر، کہ گوادر کنگے تو گپا بے حال مکہ، یک جستے سک باز منا کنگ بیتا ورے ترا بیتا ہے نا۔ گوادر توار چیا؟ بلوچ توار چیا ہے نا، بلوچستان توار چیا ہے نا، نام ہے وجہ مطلب جست ترا کدی بیتا ہے نا۔ باز بری من بیتا کہ شما ہمدا گوادر تک محدود ہے یا کہ کد کدی ما شما نیوز گندے، شما نیوز ڈنا چی بھی، مطلب اسلام آباد اسٹوڈنٹ پروٹیسٹ بھی شما دے گئے۔ نی ایشی تو شتریں وڑی گیشینت کنے۔ ما ہمیں گوشتا چونا ہم گوادر توار و چونا ریڈیو پروگرام ہے، اودا چی زورتگا شتگے۔ اے نام مطلب ہمودا چی گون کپتا، بلے نام وشی ایشے گوادر بلوچستان ء آدگہ دمگاں چی یہ دنیا ء توک ء خاص کر ڈیجیٹل ورلڈ ء یک انچیں لبزے، یک انچیں مطلب ورڈے کہ سک باز سرچ کنگ بی، چارگ بی۔ او اگر تو اے وڑے نامی ء یک شتریں کارے کنگ ء، گڑا بہترین بلے اے کار بھی دیما کہتے۔ پرچہ گوادر ء وجہ من تو زانے کہ چکرا فیک فیس بک پیج برچی ہستے، تانا دروگ بندگی۔ اے دا تئی راستی بھی دیما کہتے شتریں۔ دومی ایشے ما مطلب نیویارک ٹائمز ء یا اے وڑے بازیں چی ہستاں آؤٹ لیٹ کہ تانا یک شاری نام ہے۔ بلے آ ریپریزنٹ کناں سرجمیں جہان ء۔ او گوادر اگا بلوچ ء و بلوچستان ء و بلوچی ء ریپریزنٹ کنگ ء شتریں گپ نیست۔ پمشکہ پرچہ ما بلوچ ء گوادر ء الگ کنگ ء، بلوچی ء گوادر ء الگ کنگ ء کہ بلوچ ء توار پرچہ ہے نا؟ گوادر ء توار و بلوچ ء توار ہے۔ ادا منگالی و نہ نشتگاں نا۔ ما ہمیں جواب آئیں داتا، تو تی جستا بکن بر بے حال۔ ما جستا تاں کہ گوادر ء توکا چوش کہ سک باز مسئلہ ہیں۔ چوش کہ لین ء بہ بی، آپ ء بہ بی، یا کہ دگہ چی سیوریج سسٹم بہ بنتیں۔ ای درائیں چیزانی کوریج بنتیں۔ گڑا وہدے کہ ایش تو سوشل میڈیا چوش کہ تئی وتی ہمیں ای پلیٹ فارم گوادر تواریں، اودا کہ شنگ بنتیں، گڑا ای ادارہانی نیمگا چی یا کہ دگہ کسی ہما نیمگا چی ترا ای گوشگ نبی کہ بیائی بیا مرچی مئے گوں ملاقاتی، مئے اصل کار اشاں، مئے اصل کاراں تو نچارے، اصل کاراں مئے گا پیش ندارے، اٹی ما تو ای وڑی کار تنقید کنے، ای وڑی کاراں پیش یار، ما مطلب ای وڑیں سک باز بیتگاں، بازیں ادارہ وتی چیز دیم داتگاں نا۔ ادا دو چیز منی ذہن ہے، یہ دوئیں چیزاں گوشگ لوٹاں۔ مئے ادارہ ہیں، چونکہ مئے مردم نشتگ ہیں، درو بلوچ ہیں۔ ہاں۔ بلوچ ہیں، من پمشکا گوشاں نا، بلوچ چونا برے برے تو چارے، بلوچ مسئلہ و باز ہیں، مستریں مسئلہ لاپ ہیں۔ ہاں۔ ما کہ ادارہ ہیں تو کر ہمیں چم بند باں۔ مطلب ہمیں مردم زکی کہ ادارہ تا نہ بیتا، ایشوش تو واہ یار زبردست، شما وش کار کنگے، ہاں۔ ادا چہ انچو مردم گرانٹ واسطہ چو کنگے، پلان کنگے۔ ہاں۔ بلے مرچی وت کہ ہمیں ادارہ تا شتا، اے ادارہ تو آپ کولر پوٹوے بدے، ہاں، مطلب تئی زار گئے، تئی ترا ہراس کنگ کوشش کنگ بی، ترا جست کنگ پرچہ، تو ترا کوشا رین، تو آ بلا بلا نام بگر۔ بلے ادا میا۔ ادا میا، ادا پرچہ من کارا۔ اے وڑوں بیتا، دومی اے بیتا انی لیٹسٹ۔ مطلب لاتے ادارہ آنی ہمیں آپ جیڑہ سرا خاص کر کار کتا۔ ہاں۔ اے ہمیں حد تک شتگا، مطلب منا حیرانگی اے بھی کہ اے بلوچ بیتگاں، کامریڈیں بلوچ بیتگاں، شریں شریں ٹوئیں بلوچ بیتگاں، بلوچ گپ جتگے، ہاں۔ اداران تو گون بیتگاں، مارا موٹیویٹ کتگے، بلے گپ کہ اشانی اداران سرا اتکا، شتر باور کن، مطلب یک ادارے یک مردے منا حال احوال کن وائس دنتے، او گوشگئے، منی ہمسایگاں تئی بارے برے برے جست کناں۔ ہمسایگا واجکاراں گوشگ لوٹگئے۔ ہاں۔ او تی ویڈیو را دیاں کہ ٹرانسلیٹ کنے، اے چی گوشگئے۔ مشتر بیچارے شما وتی کرا مردم ہستیں۔ ہاں۔ تو باز جوان کار ہے، بلے وتارا سنبھال ادا بروکائی، چست کنوکائی باز۔ اے انڈائریکٹ تھریٹ ہے نا۔ تھریٹ ہے۔ دگہ یک ادارے مطلب ہمیں وڑ کاں کہ منا پرسنلی یک سنگتے ہمیں چی میسج را داں کہ تو اے نیوز ویریفائی نہ کتا۔ مطلب میں موقف مان نہ کتا، مگو شر واقعی راست گوشگے ہاں۔ کہ میں نیوز داتا ہوں، من نیوز ویریفائی کتا اتنے ما۔ اچھا۔ بلے ادارہ موقف مان نہ کتا۔ ہاں۔ نی پدا من دگہ، مطلب من صحیح بیتگاں، چونکہ گوادر وڑیں جاگے یا بلوچستان کجا نشتگیں، اگا 700، 800، 900 ہمینچو مردم بہ ما درو وڑے نہ وڑے میں پجاروکا۔ ہستیں ہو۔ جست پرس کتا وہ جاود سیاد کیا۔ ایشی سمجھائنے تا، ایشی اے وڑ کنا، آ وڑ کنا، مگو اپے اے انچکیں مسئلہ ہے۔ ہاں۔ مطلب زییں بلائیں بلوچ مرچی اتکا تے حیثیت ادات کا رستہ۔ اے وڑ کنا انڈائریکٹلی۔ بلے پدا وشی ایشیں، اے زان، اے بیچارہ کہ مرچی منی بارے گپی کتا۔ دگہ سئے چار انچیں گپاں کہ من کت نہ کناں، بلے ما ہمے گوادر نشتگاں، ہمے بلوچستان نشتگاں۔ ہاں۔ اے کنت پدا اودا اے سیٹسفائی بی۔ بلے کننت۔ اے بنت۔ ہاں۔ نی کد کدی ما گنداں کہ تو تجزیہ کنگے۔ ہاں۔ باز بری باز ویڈیو استاں تو آیانی مطلب یا کہ سیاسی گلے بہ بی یا کہ یک ادارے بہ بی یا کہ کجام بھی چیزے بہ بی، تئی تجزیہ سک باز شوقیں وڑی ءَ بنتے، اور سک باز دوست بنتے۔ نی تو ادا چے گندے کہ حق دو تحریک، ہاں۔ کمو کہ نی، کمو آدم ترا لیٹ ہے نا، ہاں۔ نی دماغ آئے۔ ہاں۔ حق دو تحریک اور چوشکہ گوادر توکا بی این پی ءِ یک مزنیں راجے بیتا۔ ہاں۔ چیزے سالا چی آیاں بیتا و حق دو تحریک ءَ پروشتا۔ ہاں۔ نی تیالا حق دو تحریک ای وڑا اشیا برجا داری دیما رواں کن چوشکہ آئی ءَ داشتا بیتا۔ بدبہتی ہمیشہ نا۔ اصلا ما بی این پی گوشگیں، بی این پی والا سنگتانی گوں منی مدام گپ بھی ہمیں بیتا کہ شما بی این پی واسطہ کار بکتیں۔ ہاں۔ ایز اے پولیٹیکل مطلب شمارا پارٹی ہے اور ریپریزنٹیشن بیتے، شما شتر کار کت کتگا۔ ہاں۔ پرچہ بی این پی ہما قوم پرستانہ، بلی توریا پارلیمانی قوم پرستانہ یک موقف ہستے۔ انگت ہم بلوچستان مطلب تو کوچگاں دمگاں روئے کہ اگا یک کسے گوشگاں کہ ننا جان، نما جان، اختر جان، گڑا آ بیچارہ چہ دلا گوشگا انت۔ ہاں۔ پرچہ آئی ءَ امیت کہ کسے آ مطلب منی بارے گپے کنت۔ بل اتری آ پولیٹیکل چیا سرپد نہیں کہ ادا چونے لین دین بیتے۔ ادا گوادر ءَ مصیبت ہمشی، گوادر ءَ بی این پی نہ بیتا۔ ما سرچ کتا چہ تو پیسر بلکہ بیتا۔ ہاں۔ ادا تانا مطلب ما ہمیں گوشتا کہ میر حمل کلمتی وتی کش و کر مردماں کہ اے ایشاں گوں بی این پی، ایشاں گوں سیاست کار نہیں، لاتے مراعات یافتہ ہیں۔ ہاں۔ ایشاں مراعات بدے، ایتی ہمراہ گوں مراعات گوں نہ با، دنیگتا مطلب سالے نیم ہے۔ ہاں۔ دو سئے سال صبر کو، انی بھی منا ہمیں معلوم ہے۔ اے مردمان گیشتر نے، مطلب اے ادارہ نے، ہاں۔ اے لیٹت گئے، اے مولانا مردمان۔ نی تو جست ایک گڑا مولانا اے چیز برجا داشت کائیں نا۔ بدبہتی ایشیں، مطلب مولانا ہدایت الرحمان ہے، ہما کہ ٹیم ءَ یک دو تحریک ءَ گون کپتگ اتاں، ایشاں تو لہتے مردم انچیں اتاں کہ اے پیسرا ہچ وڑیں سیٹ اپ ءِ حصہ نہ اتاں۔ ہاں۔ ایشاں لوٹ ات کہ اے سیاسی جمودیں بپروشی، و آ پروشگ ءَ کامیاب بیتا۔ ہاں۔ بلے دگہ گیشتر اکثریت مردم ہما ہیں کہ آیاں دگہ جاگہ جاگہ نہ رستہ بیتا۔ اچھا، دگہ جاگہ چہ مایوس بیتگاں، ادا اتکگ گون بیتگاں۔ ہاں۔ مرچی ہمے مردماں بقول نوید محمد ءَ ما انٹرویو گتگاں، مراعات زرتگاں۔ ہاں۔ اے گالاں ٹک ٹاک وروکائی ہے، مطلب مولانا ہدایت الرحمان ہمیں سوج داتگاں کہ بھئی بٹا بھی اودا ورے، گاڑی بھی آئی سوار بیتا، اوٹ مدیتا۔ ہاں۔ چنچو چالانک بنائیتگاں، نی میں مردم اگا نشتا بھی منی دیما مولانا ہدایت الرحمان دیوا۔ او پدا دومی دگہ چیز ما حق دو تحریک ءَ دیت نا، حق دو تحریک عوام ءَ سپورٹ کو، بلے سوشل میڈیا ایشی سکیں چیرا۔ اے سوشل میڈیا ایشاں انچو نشانی لگتا۔ انی سوشل میڈیا اگا تو حق دو تحریک کے خلاف پوسٹے بدے یا تنقید بکن، ایشاں باقاعدہ مردم داشتگاں، تئی سرا مذہبی فتوا تک دئیگا تیارا۔ او ایشانی گروپاں تو ڈسکس باں، انچو کہ یک زمانے کے بیٹکاں تو ڈسکس بیتگا۔ اے مردم خراب ہیں۔ او ہما مردم کہ زکی ایشانی خلاف بیتا، آ ٹک ٹاک آپ زاننتے وڑا نا۔ من یک سنگتے گوشی، گوشی ما وت آزمائنتا۔ اچھا۔ بھئی مولانا جواب نہ دیگ ءَ۔ کارے ہستیں، مولانا مردم بھی دیم ءَ جواب دیگ ءَ نہ، ہما کہ جواب دیں، انگو آنگو بڈاں۔ بڈاں ہو۔ مولانا یک ایشی پوسٹ لکھتا کہ بے علاقہ لائن ءَ چو چو مسئلہ بیتا۔ اے مولانا ہدایت الرحمان وقت تحریک کونسلر ءَ اے مسئلہ حل کتا۔ گوشی ما ہمے پوسٹ ہمے سنگت زیری پدا واٹس اپ کا مولانا سرا۔ ہاں۔ مولانا ہمشی ڈائریکٹ شیئر کن وتی گروپ مروپانی توکا ٹک ٹاک جواب بھی دا۔ اچھا۔ مطلب یک انچیں ہما سوشل میڈیا نشہ ءَ چڑھتا کہ نی تو تعریف کنے بزاں تو مئے مردم ءَ و شرم کار ہیں۔ اگا تو تنقید پدا یہ سیٹ پہ گو راضی ہے نا، مسئلہ ہمیں بیت۔ حق دو تحریک مستریں مسئلہ یہ بیت۔ مطلب حمل کلمتی ہے و تئی گوما ذاتی دشمنی ہے و نیستا نا۔ حمل کلمتی ایز اے سیاسی یا نمائندہ شر نیا مردم ریجیکٹ کو۔ بلے بیا کہ حمل کلمتی ٹیم تئی سجیں ادارہ ہمشتا۔ تئی سیاسی، سماجی، ادبی، لبزانکی، بریں کجام کجام ادارہ ہمشتا۔ ادارہ منگا ما کلی حمل کلمتی چینج بیتا نا، یہ جگہ۔ و تو ہمیں ادارہ میں راضی ہے، ٹھیک ٹھاک کار ہے۔ انچش کہ تو گوشگ ءَ ات کہ سوشل میڈیا تی گٹا لوب بنت و پتوا دیگا۔ من گوں میں بھی وڑے مسئلہ بیتا۔ نی یا روچی من نزاناں کیا باریں پوسٹ داتگا ہمدا مولانا خلاف گپ جنگا۔ گپ جنگا من تنے کمنٹ داتگا۔ کمنٹ ہمشی گپ ما کمو کہ گیشتر کتگ اتاں۔ ما کمو گیشتر کتا ما، گڑا کمنٹ ما دات۔ چونا بھی مرچا ما کمنٹ ممنٹ ادا اودا دے گیا۔ نی میں ارچی موتر من موٹر سائیکل گوم رو گئے کہ چو کشا منی کہے نا۔ چو کشا کہے تو نزدیک اشتی من زن چیزی۔ مرچا تو فیس بک آن توکا سک گپ جنگ ءَ۔ ما حیران بیتا، ما چی گپ جنگ ءَ؟ ما وہ ہچ پوسٹ موسٹ ہچ نہ دیا، ابے دیوتی پوٹو۔ نی ما گو، ما گپ جنوکی نیا۔ اسی پلانی تو کمنٹ داتا بیتا۔ مطلب، شاید درائیں چیزیں چار گئے کہ پلانی تو کمنٹ داتا بیتا، تو مطلب، سیم ہما چیز، مطلب، شاید ہما کہ بیٹکانی تو ایک زمانے بیتا نا۔ بیٹک والا بھی، مطلب، بیٹک والا نے مصیبت ہے، آ صوبہ پاد کایا۔ امیر ہیں، معتبر ہیں مردم، مطلب، انچو پیدا بیتگے تو ہما سورے چمچا گوما بینک ترا وارے نہ بیتا۔ تیالا زندگی ہمیں بیٹکے نا، ہر کا تعریف کنگے۔ ما گوشتا بابا زندگی نہیں، گوادر ڈوریا تی بارے چی گپ بہ گئے، نگورا چی بہ گئے، کلاچ چی نا شما دروگ بند، شما پروپیگنڈا کنگے۔ مرچی مولانا سیٹ اپ توکا مردم ہمیں وڑا۔ مطلب ہمیں مردم یہ زکی کے چاپلوس بیتگاں، بیٹکا چی درتگاں، بیٹکے واسطہ شان ابیت۔ مرچی وڑ تئی دفتر واسطہ شان چون بھی۔ بلے انچو عادت کتا نا، یہ کہتے ہیں تعریف کنگے تے یہ بھی خوش ہیں۔ ہمیں وڑ میں سیٹ اپ ہو سک شوق چل گئے۔ حالانکہ سیٹ اپ انتہائی برباد چل گئے۔ وہ یہ ہما ادارہ کہ درو برباد ہے مردم گون تا کرپشن، کرپٹ مردم۔ یہ ہما کرپشن کو راضی ہیں۔ نہیں، یک دیگه چیزی ہم حیران ہاں۔ چوش کہ ہما کہ پرسنل چی بنتے نا، ایم پی اے، آئی اے پی اے۔ نی مولانا ہدایت الرحمان ءَ یکی پسنی ءَ داشتا، یکی گوادر ءَ داشتا، او یکی ملا کوئٹہ، ہمودا، مطلب، ہمودا گوادری بچکی، آ ہمودا پنچ شش پی اے ایشی ءَ داشتگاں وتی۔ نی ایشانی مطلب، چی تیلا کنٹریبیوٹ بیت کنتے کہ یکی اگر ڈائریکٹ آئی گوما چوش کہ آ سنگتا ڈائریکٹ احوال کن، یا کہ احوالی چیزے بنتے۔ نی ہما انچو پی اے تو داشتا، نی مسئلہ انگا ہما مسئلہ ہیں۔ نی ایشیں کہ اگر تو مطلب یک جاگی یک مردمی تو ذمہ داری دے کہ بھئی ادے مسئلہ منا تک سر بکن، اگر ما لس مالوک کے جواب دے گنے، تئی جواب دیاں۔ نی ای چیز کتگاں اور مسئلہ انگا گیشتر روچ پر روچ بیان، گیشتر بیان او کمتر نہ۔ یا ایشی پی اے والا نم خیر ما نزاناں آیاں کجام سوچا کتگاں۔ اگاں اے نیتا چی کتگاں کہ ما گیشتر مردماں گوں بملنے، چونکہ یک مولانا ہدایت الرحمان زیادہ زیادہ ہما پنچ نمبر گیش و نہ بیت نہ کناں نا سیم۔ او یکیں ٹیم دو موبائل بیت، ہرچ مردم اودا اپروچ کت نہ کا، گڑا ہمیں پی اے کا۔ بلے اشی واسطہ ہمیں بلدیاتی سیٹ اپ پہ تو کہ بنائے، وتی کونسلر آرتا۔ ما ہمیں واسطہ گوشاں برے برے نا کہ حق دو تحریک ناکام اے واسطہ بیت، و جماعت اسلامی اے واسطہ سوبین بیت کہ جماعت اسلامی ہمیں سیٹ اپ پہ اے سرکل منوگریں۔ مطلب باند روچ اگا ہمیں سیٹ اپ پہ اے نظام خلافا اگا ڈوک و لٹاں مردم در بیاینت، مطلب تکرے ہچ نہ بی تو انچو کنے نا، یا بے تواری در بیایں، اے گپ گنجائش آ کہ جماعت اسلامی ہما کہ تپنگیانی تیر بکٹاں، آیانی نیما اوشتی ترا ڈوک جاں۔ او راست ہے، مطلب پیسر انچو بیتا، انگا انچو بی، بلے تئی نیما بے نہ بی۔ ایشی مطلب واضح ثبوت نہیں بیت کہ ہمیں حق دو تحریک کونسلر، ہما کہ بیچارہ ہچ سیاسی بیک گراؤنڈ تعلق نہ داراں، وتی میتگا نشتاں، بلا بلائیں ٹوئیں کودا میر اشاں مطلب پروش داتا۔ اے کونسلر کس جست نہ کنگے۔ مطلب ترا پی اے ضرورت و نیا نا۔ تئی کونسلر علاقہ توکا اگا منی آپ ہے چیز مسئلہ مروں تی کونسلر کرا۔ کونسلر تو بے نہ کنے، کونسلر دل پروش ہے۔ نہیں ہمیں واسطہ تو ہر جگہ پی اے دارے۔ منلا ہمیں ریسپانس نہ دے گے وجہ چی سک باز کونسلر وتی عہدے چی استعفی داتا۔ استعفی داتا، بازیں نے دل پروش ہے، چنانچہ کہ وہ بازیں نے راضی بیتا۔ کہ ادا ہچ نہ بی نظام ءَ چونا، مطلب، سر و پاد بجاں۔ انگہ بیت کن چنڈے چار کے، مطلب، اگا لائٹانی، قبرستانی لائٹ جنگی، روڈی لائٹ جنگی، 60 70 لکھ کے بجٹ ہے، 10 20 لکھ کار بکا، باقی اگا چنڈے چار کے بچی تر رسی گو، ہمشی وار گو۔ انی چوش کہ گوادر توکا ہما مستریں یک سیاسی مردمے پیداک بیتا، یا کہ گوادر توکا بھی چونائیں جلسہ ئے بیتا، یا کہ ریلی ئے بیتا، گڑا آ اتکا ملا فاضل چوکا وتی ہما چی کتا، پروٹسٹ ہرچی بیتا۔ تو ساری ءَ بھی تو مطلب انی ما کم کہ یک دو تحریک نیمگا کایاں۔ اوکے، مطلب من زاناں تو ٹف ٹائل نیمگا روگا۔ ما ٹف ٹائل نیمگا کایاں۔ تو پرچہ ایشی پیش نہ دارے کہ ساری ملا فاضل چوک آپا پر بیتا، درائیں دکاناں توکا آپ شتا بیتا، یا کہ مردمانی لوگاں شتا بیتا۔ مرچی ٹف ٹائل ہیں، مرچی چیئے پیش نہ داری ہے۔ مرچی اور نہ بیتا نا۔ ما ہمائے ودارا اور بی بی بارے آپا کشی نا۔ او دومی ایشے بار چیا مطلب تو ایوڑ اے من جنرلی مردم گپا ہے نا۔ من گوشت، مطلب گوادر توار سلوگن بھی ہمیں بنایا تھا نا، Unheard Voice of Gwadar and Balochistan۔ مطلب گوادر و بلوچستان ہما نہ اشکتگیں توار۔ آ کہ اشکنگ بے کہ مطلب اک دو تحریک پیج ہم مان نہ چلائیں گیا نا۔ اے ٹف ٹائل تو داتگاں، یک کہ وش تو احسان نہ کتا تی کار بیتا، اے عوام ٹیکس ہزار نہ کائیں تے۔ او تئی سیاسی سلوگن ہی ہمیں بیتا کہ اے کاراں کسے کنگے یا اے کار نہ، تئی کار اودا آئین سازی ہیں، اودا کار کنگی ہیں۔ اے دیم مردم مطلب چدو پیسر میر حمل کلمتی بھی ٹھیکیدار بیتا، شریں شریں ٹھیکیدار بیتا۔ آیا زر وارتگاں، اگر نہ کتا، اے کار پورا نہ کتا، اے مسئلہ ہے۔ تو کتا تی ٹھیکیدار، اے گڑا ایشی کریڈٹ گڑا ترا چہ پیسر ٹھیکیدار بروتے۔ ظاہر ہے۔ مطلب اے ترا چہ پیسر گڑا ایشی ما جی ڈی اے بھی دیا کریڈٹ۔ تو گوشگے کہ ایشی بیار، او چو ہما کدی کدی شہید پدا چوک ہے پوٹو اندر تربت گرگ بھی کہ ڈاکٹر مالک صاحب اے کار کتا، بلائیں کار کتا، واہ بھی ڈاکٹر مالک صاحب بلائیں کار کتا۔ مطلب 2 سال نیم بیا کاراں ایر کن، او تربت شہید پدا چوک ایر کن۔ آ دگہ کار زوالی چکرا بیتا اے ٹائم ءَ۔ ظاہر ہے آئی ءَ بھی بدے گو نا۔ او دومی ایش تو پرچا منا گوادر توارا کمکے فالوور آ گو۔ اے ایکسپیکٹ کنے کہ بیاں من تی، ہاں، یک شرط من کنا، بیا ایشی واسطہ منا اسپانسر بکن، من چکا لکھاں نے کہ بھئی ایشی اش ما چار گئی یک ایڈورٹائزمنٹ ہے۔ اے منی ذمہ داری ہونا ہے نا۔ نی تو شے کہ ہر چما کاریا کہ مردم پشت کپتا یا کہ گون نہیں آئی ہے تو پیش بدارم باید ہے نا۔ اے کار کہ ادا ٹپ ٹائل تو کوتا جاتگا، وہی چنچو کامیاب و ناکام آنوکی وقت کے اور بھی گڑا معلوم بھی کہ چے حساب تک اے اتکا۔ دیمترا مطلب تئی چی نی کار کنگے یا کہ وتی سیٹ اپ ءَ بڑائینگے او گوادر توار دیم برگے، چوشیں پلان یا کہ چیزے؟ منی دلا نی ہمیچو نودربر تیار بیتا، برے برے ما اے چیزا جیڑاں۔ مطلب مہرگڑھ ناما سنگت کار ہیں، اوتاک ناما کار ہیں، دگہ انچیں سوشل میڈیا پردی صورت باز مردم کار ہیں۔ او شریں شریں جاگہ لکھ گیا۔ نی جستے وجہ، مطلب منی کنٹریبیوشن، ہاں، کنی ہے، وہ کنی ہے، نہ کنی ہے، اے ضرورت پش نہ کپتا، بلے تئی کار نہ کنگا گوں دیکھ کہ ہاں، نی بیت کن کہ اے پوڈکاسٹ ہے، مطلب سیرگندے نیمے آئے گی پوڈکاسٹ، نوکیں نوکیں آئیڈیاز ان ڈسکس کنگ۔ دومی پدا ما اے کار کتگ کہ گوادر توار بنائیں تو ڈیجیٹل یک احوالکاری ادارگے دا، بلے بدبہتی ایشیں گوادر توار ٹیگ بھی لگتا نہیں، مردم رو تی جندا نہ زان۔ گوادر توار نام تر توار کنگے، گوادر توار ہر کہ جرنلسٹ کاری بیتا، آ تی شناخت منتگ، تی جند شناخت گار ہے۔ پدا اے میانا ما زرتگ ناودا والا کریکٹر ہے۔ اے ناودا والا کریکٹر انچو سرا پروشتا نہیں، باز مردم ڈائریکٹ ناودا نام توار کنا۔ نی منی کار ایشیں کہ ایز اے کانٹینٹ کریئیشن ہے، نوکیں نوکیں طریقہ ہرچی بیت کن وتی محدودیں وسائلان گوں ہمشن سرا کار بکن۔ او بیت کن آیوکیں وقت مطلب نہ بیگ، ابھی ہر ٹائم نہ بھی نا، دست برزگ تو بھی مرچی اچ بعد من جرنلسٹ نہ۔ نہ، گوادر توار چی دیگه تو یک لنک مطلب انی مرچی کہ ما گپ جنگے، سیرگند نام تو بنائیں تا۔ نی مردم ادا، مردم تو لوٹائیں نے مختلفیں جستاں، ایشی مستریں وجہ چی ہیں؟ مطلب اگر دیگه دروشمی ہم گوادر توار جندے چی نہ بیتگا؟ بیتگا، پدا مسئلہ مائنا من چک کمو پیسر گو کہ گوادر توار ٹیگ ہمیں وڑ لگتے کہ گوادر توار ہیں، ادا ما گپ بجنے باریں گوادر توار چونے گپ کاں، ایشی وڑ وڑے مطلب گپ کتا، ہما ترسے اتکا۔ نی گوادر توار ترسا چی یا ہما ٹیگا چی کشگے واسطہ دیم مردمارا اے مو دیگ بیا تو وتی گپاں وتی وڑا بکن۔ ان فلٹر تو پدا جتا او ان فلٹر تو ہرچ گپے کنے ہما وڑ دیگ بیتے۔ ایشی واسطہ یک الگ پلیٹ فارم سیر گندے وہ منا لگی آیوکیں وقتا مطلب ما ہمچو قابل بباں کہ ہما مردم کہ منی کرا آئے گا نندگا کمو مڑا کنتے آؤں بے بنندی گو۔ گڑا ما زاناں کہ سیر گند ہما روچ کامیاب بیتا۔ یعنی سیر گند تو یک شوقیں سیٹ اپ یا او ہمیں گوستگیں دیما برگے۔ دیما برگے۔ اے گوستگیں روچا تو کم کہ ہمشی ہم لیلا بگشینے وشتر بیتے کہ ہما تو ایڈورٹائزمنٹ چی پوسٹ داتگا تو پدا ڈیلیٹ کتا۔ ڈیلیٹ کتا۔ مطلب اب کجام مردم کہ آ تئی کرا بیاینتے اور آئیے چی رابندے بیتے کہ آ تئی گوں نزدیکی کت کنا، چوش کہ دکانے یا کہ دگہ چی کتابی نام اگر گئے تے تو ای وڑے اے زانے آئیڈیا منا کجا چیت؟ بالاچ قادر گوما کہ ما سیر گندے پوڈکاسٹ کتگا، من نزان نی بالاچ قادر گوما چنچو مردم اپروچ کتا و آئیے کتاب چنچو شتا۔ کتاب چونکہ بالاچ قادر منا نادر کو سوگات کو، او ادا چی ما پدا نشتیں دیوانے کو۔ ایشی چی رند سک باز مردم منا حال احوال کتا و گیشتر زانے پدا کجا گا منا وشی بیتا۔ ڈی جی خان ہے، تونسہ ہے، برے مطلب سندھ و پنجاب ہے، باہر کپتگیں ہما بلوچستان مردم بلوچا کہ آ مئے دلاں پورا سستگاں بلوچی وانگا گوں، بلوچی ءَ گوں۔ ہما حال احوال کنگا کتاب مارا کجا رسے۔ اچھا۔ ادا چہ ما اے چارت گڑا مئے ہما کہ گیسٹ ہیں، مہمان آئے گئے، آ ہوں بیچارہ ایکسپیکٹ کانا کہ شتریں سیٹ اپ بہ بی، ظاہر ہے۔ شریں جاگے رواں، دو سے کیمرہ ہیں، شوقیں ایڈیٹنگ بھی بیتیں، لائٹنگ بھی، منی ہمیں گپ ما شتریں جاگے سر باں، سر باں۔ شوقیں رنگیا۔ نشی واسطے ایوڑ بیتکا کہ ما اسپانسرشپ پہ جارا جانے کہ کسے وتی کاروباری چیزے اسپانسر کنائینگ لوٹی۔ آ مارا مطلب یک کسانے چیئے زرے رسی گو، اماؤنٹ رسی گو، مئے سیٹ اپ بھی شوقتر بھی، وہ کار بھی دیمتر رواں۔ تے آئیڈیا ہمدا چی ات۔ بلے من نزانت کہ اشی دئیگا پد ہما کہ بیچارہ، ہما بلوچ کہ آئی وتارا بیچارہ زر گونے و دلمانگے کہ منا مطلب ماہ سرا لوگا چی زر کہتے ہیں، آ من گو حال احوال کنتے۔ نہ، باز مردم ذہن اصلا ای بگندے اتکا کہ گوادر توار انی کمک لوٹگئیں۔ کمک، ما ہمے وڑ، اے مطلب پیغام ہمے وڑ شتگا۔ ہاں، ہمے وڑ مردمان چی بیتا۔ بلے اشی کہ مہرواناں چوش کہ شما سرپد ببیت، ای ہما مطلب مردم کہ یک جارے یا کہ ہما ایڈورٹائزمنٹ کجام بھی چیزے بیتیں کہ آ شنگ کنگ لوٹیت، گڑا آ مردم گوں ہمے راہبند ءَ نزدیکی کنتے و یک اماؤنٹ سرا، ہاں۔ اماؤنٹ مطلب فکس نہیں یا کہ فکس ما بھی چارے آئیے چونے چیزے بیتے۔ چونے چیزے بلے ادا دگہ چیزے تئی گوں شیئر کنگ لوٹگا، میں چاروک بگندنتے۔ گڑا ادا ما وتی ہما ایڈیٹوریل پالیسی ءَ چنچو حدا تک داشت کنے۔ مطلب یک انچیں ادارہ ہے یا پولیٹیکل پارٹی ہے، آ وتی سلوگن ءِ چیزے دئیگ لوٹے اشتہاری ءَ۔ و ظاہر ہے ما آئی کرا کہ زر زیرگیں مارا ہرچ وڑا دئیگی ہیں۔ دئیگی ہیں۔ ای گڑا چنچو مئے جند ءِ کارانی سرا اثر انداز بیت سک کاں۔ باز اثر انداز بیت کاں، پرچا کہ ای وھدے کہ ہما گوشنت کہ زر ءِ کہ تو نیمگ ءَ زر زیرے، ہاں۔ گڑا تو ہچ چیز نہ چارے نا، ہرچ نیمگ ءَ تو دور کناں بے۔ ہاں۔ بلے منی ہیالا ہما چیزے بہ بی، او من گوشاں، باقی تو یا کہ چاروک بنتے، ہاں۔ آئینی الگی مشورہ بنتے، من ہما چیز گوشاں کہ یک چیزے بی یا کہ پراپرٹیز ہے یا کہ انچیں کتابے یا انچیں مطلب انچیں چیزے بہ بی یا، کہ یا اے وڑ بیت کا دگہ چیزے من ذہن پتہ اے یار کہ بلے آ پولیٹیکل پارٹی وتی چیئے سلوگن دے گئے۔ ہاں۔ آ ہمیں کہ مطلب یک چیئے ما کہ بنائیں نے۔ ہاں۔ آئی چکا نبشتہ ہیں کہ یہ ایڈورٹائزمنٹ ہاں، ہے۔ نبشتہ بہ بی اور ایڈورٹائز چیزے کہ بی گڑا مطلب ادا اثر انداز نہ بی اور مردم بھی زانا کہ بھئی ایشی ءِ یک دگہ قصہ او ایشی ءَ گوں مئے ایڈیٹوریل پالیسی ءَ سیادی نیست۔ نی منی ذہن ءَ اے جو ستکگا کہ زرکان داد ما ایز اے کانٹینٹ کریئیٹر دیتا، ہاں۔ ریڈیو ءَ ایز اے شریں آر جے دیتا کہ یہ بازیں گوشداروکا، کول راشد حسن صاحب ءَ گا 1300 میسج اتکا۔ راشد اشرف۔ راشد اشرف صاحب ءَ۔ ہاں۔ اتکا بیتا۔ گڑا اے زرکان داد ءِ ایکٹنگ والا رنگ اے کتاب جاہ ءَ تا ما دیستگا۔ اے پروجیکٹ چون راست چون کار کو چی مطلب اے زرکان داد ءِ بارے ءَ بگوش۔ ایکٹنگ اگاں تو بچارے، ایکٹنگ منا چوش کہ اسکول زمانگ ءَ چی گوننگو۔ ہاں۔ آ یک چونیں دروشمے بیتا، آ یک مطلب اسپیچ ءِ دروشم ءَ بیتا، ہاں۔ یا کہ اسٹیج ڈرامہ ءِ دروشم ءَ بیتا، چوش کہ سر حسن ءِ یک و دو اسٹیج ڈرامہ چوش کہ آئی وت لکھتا بیتا۔ ہاں۔ من یادیں اول سرا کہ ما کار کتگا، سر حسن ءَ لکھتگا یک عدالت، مطلب ہما نمائیں چیزے، عدالت کسمانکے۔ او کسمانکے، ہاں۔ عدالت آئی نام ءَ، اور آئی تو گوادر فریاد کنگا۔ چوش کہ آ ٹائم با ای ہما پدیزر روڈ نوکی سنگ رچگا تا۔ ہاں۔ گوادر جند فریاد کنگا، مطلب سکیں ای دور توکا، اگا ای گار نہیں، ای مطلب چونائیں بھی جاگے شنگ بہ بی، ہاں۔ سکیں شوقیں چیزے آئی۔ واہ یار۔ او آئی توکا چائنیز، اے چائنیز پورٹ، اے گپ جنگیاں۔ ہاں۔ مطلب مردم گپ جنگا نا۔ آ ٹائم ایسٹ بے ایکسپریس وے جند نہ بنتا۔ نہ بنتگا، ای نیستا، ہاں۔ ای نیستا۔ مطلب تیاب گپ جنگیں، او زمین گوادر گپ جنگیں، باتیل گپ جنگیں کہ من کرا چنچو چنچو تاریخی جاگہیں استاں، ای بھئی ختم کنگ بیگیاں۔ ہاں۔ ای ادا چی، ادا گڑا سر حسن منا کار گپتگا، ہمدا، ایشی توکا، ادا ما کار کتا، او یک و دو دگہ جاگہ بھی ما کار کتا، چوش کہ سوشل، آ ٹائما سوشل میڈیا یا وڑ سک باز چی نہ بیتا، رجحان نہ بیتا۔ ہاں۔ گڑا آئی چی رند بگندے تئی دیما گوستا، وشبو ملار، یک سوتے۔ یک سوتے گوستگا۔ شاہب نشین۔ شاہب نشین ءَ اودا منا کار گپتگا۔ ادا وہاب بلوچ ءَ سک وش کیا۔ وہاب بلوچ، حامد خالق، خالق او خیر جان باکری۔ باکری جی، ہو۔ خیر جان باکری سوتے اودا من کار کتگا۔ آئی چی رند دگہ یک و دو گانے من کار کتگا۔ او پدا انی کہ کتابجاہ چوش کہ پدا شاہب نشین ءَ نوشتہ کتا و ڈائریکٹ کتا و رائی کیمرہ مین فیصل مراد۔ گڑا ادا پدا من گوشتے، من گو یار، من گوما ای مطلب انچکیں مزنیں اسکرپٹ اے، ایشی من چون یاد کناں، گوشی تئی گوما یاد بی اے۔ و شاید پدا مستریں چیز یا کہ ہمے بیتا، تو گوشتے چیز گران اے، چی انہ ای گران نہیں، چی چو ای وڑی وڑا ای مطلب ایک سوچ دے کہ دگہ دگہ طریقہ استا۔ ای آسانی شیدا چیزا یاد کن شیدا، خلاص من گوشی، واقعتاً پدا ما ہمے وڑی یاد کتا، یاد کتا، ای ہما وھدے کہ تو سیٹ سرا نشتگے، گڑا یکشلا ترا گوشگ بیتا اے پوریا۔ یکشلا ہمے وڑیا۔ گڑا ای کہ ما یاد کو، یاد کنانا شوٹ بیت، گڑا ہمیشیں نی ای دروشم مردمانی دیما اتکا۔ مطلب اگا زرکان دادا ایز انچیں مئے ڈائریکٹر ہستاں، فلم میکر ہستاں، آئی ایکٹنگ ءَ کار گرگ بلوٹاں، زرکان دادا اے شوق اے، مطلب ایکٹنگ کاں؟ من سک باز اے چیز شوق نہیں۔ بل ما اندے لاتی مردم گوشاں کہ کہ ما تانا ایکٹر وتی پجارا بکناں، اے وڑ نہیں۔ اے وڑا نہیں۔ او لاتی چیز گوشاں کہ ہما ایکٹر بنتے، مزنی مزنی ایکٹر ہاں، ما غیر آ چی و نہیں۔ لاتی شم چیزا چاراں سلیکٹ کنا۔ او پدا من باری چی اے من نزاناں۔ اے من گوشاں من چیزا بچاراں کہ بھئی منی سرا یا کہ منی ایکٹر چوش کہ چی نہ کن۔ ہر وڑے ایکٹنگ ہر وڑے ایکٹنگ کنتے۔ منی جند سر اثر نہ بی۔ منی مطلب ہما کش و کر مردم کہ منا گوں ہرچی ہستا بندوکاں آیانی سرا ما ای چیزا چاراں و نی چیزی سلیکٹ کناں کہ من مسئلہ ہی مبی پدا ای چیز۔ ریڈیو ءِ زند ءِ کمو گپاں بکن۔ ریڈیو سک وش وشیں زندے ءَ۔ ریڈیو چون ایں، کجا ایں، ایشی حال احوال؟ ریڈیو چوش کہ ساریا پجزر تیابا بیتا 2019 اور 19 جولائی ءَ من اودا اولی پروگرام کہ کتا، من انگت سک لیٹ ہے وڑا۔ ما 2009، ما گونڈا۔ منی عمر بھی گونڈے۔ تئی عمر وا گونڈے، ریڈیو آئے گا۔ من بھی ریڈیو اسٹارٹ گونڈ بیتا۔ اچھا۔ گڑا ما چوش کہ گڑا 2019 منی ریڈیو روگے مستریں وجہ ایشا کہ ما بالکل کالج ءَ چی یا کہ وانگا ادا بالکل فارغ اتاں۔ صبح پادکا ٹوٹل جنے، بیگا ٹوٹل جنے، کجا برواں، چی بکناں، چی حسابی۔ گڑا من ذہن ءَ بالاچ قادر ات۔ چوش کہ بالاچ قادر اے ٹائم کوئٹہ آیا۔ گڑا ما احوال کت کہ بھئی، تو کہ ہمودا پروگرام کنگا بیتی، ہمے جاگہ کجیں؟ گوشی، ای ادا، ای وڑ، ای وڑ، ای جاگہ ایں۔ تو گوش بھی نہ داشتا تھا نا؟ ما گوش داشتا۔ مطلب، نی ما ساری نزانت، شروع بیتا ادا، چیئے کرا، دیوسز اسکول دیوسز اسکول کشا ادا بیتا۔ ادا و مرچاں ما چارتا دگہ سیٹ اپ اے، ادا نہیں، من نزانتا نی کجا ایں۔ او من اے بھی ٹوٹل جتا بیتا کہ 90 اور 93 توکا ما سک باز مطلب شور نہ بیتا کہ اے کجا ایں یا کجا ایں۔ من گوشتا بلکہ کوہ سرا ایں، یکی کوہ سرا بیتا، آئی نام 90 بیتا، بزان۔ آ بزان ہمودا بیتا۔ گڑا ما احوال کت، گوشی اے جاگہ ایں۔ من گو یار ما لوٹاں ما پروگرام بکناں۔ گوشی یار سکیں شوقیں چیزے۔ گڑا من گو گڑا گوشی ما اودا نی پروڈیوسر چوش کہ شکیل احمد اے۔ من شکو ما احوال کناں۔ گڑا ترا پدا ما حالے دیاں۔ اودا احوال کت، دومی روچ منا لوٹائینتے۔ دومی روچ منا لوٹائینتے، گڑا سر شکیل ہمودا۔ گڑا من گو ما گپے جت، من جست کتاں، ریڈیو بارے آ، چی زانے، چی وڑا، کسانی مطلب ہما شارٹ انٹرویو بیت۔ گڑا من ڈائریکٹ گوشی کہ تو باندا پروگرام کنے۔ نی من چارت منا پروگرام بھی کنگی، پروگرام ماگا مطلب ارادہ کتا من وڑ چوڑا کنگی نی۔ نی من گو من کنا ہو۔ گوشی بس چرے باندا صوبے 10 بجہ بیا۔ 10 بجہ تئی پروگرام ایں۔ اول روچ انٹرویو دا، دومی روچ تئی پروگرام۔ پروگرام ڈائریکٹ۔ نی باز برا خیر دگہ بھی پروسیس بیتگاں۔ نی اے ٹائم با منشی پروگرام ایں۔ گڑا ما تو درتکا من ڈائریکٹ بالاچ فون کو کہ بیا بالاچ منی باندا پروگرام ایں۔ نی من چی بکناں، چی گپ چی بجناں، چی بگوشاں۔ گوشی یک تو ٹاپک سلیکٹ کا۔ گڑا ما ٹاپک سرا، من ٹاپک سلیکٹ نہ کناں۔ منی درائیں ہما سلیکشن یا کہ ٹاپک چیز ہستیں۔ تو من اشاں بگوش۔ من و نہ اسکرپٹ اے، نہ ترتیب اے، ہچ وڑیں ترتیب نہ زاناں۔ گوشی بس شر ایں۔ گڑا بالاچا، مطلب اسکرپٹ اے، درائیں رابند۔ ادا منا فون گوشا بیتا، من ادا لکھگا بیتگاں۔ من وت لکھتگاں کہ سمجھا بیاینتے نا۔ درائیں چیز من لکھتگاں، اوکے کتگاں۔ مطلب، 10 و 5 منٹ ءَ کہ پروگرام شروع بیتا، ادا چی من لکھتا کہ من چی گپ جنگی، تا کنا تا کنا نیوز تک۔ کجام جاگہ من کجام گانا چلائینگی، کجام جاگہ من چی گپ جنگی، درا اسکرپٹڈ بیتگاں و منا گون بیتگاں۔ و سکیں شوقیں، مطلب، اے ہما سفرے بیتا، اشتوکا پدا آر جے افتخار، پدا دیمترا تو گون کپتے گون۔ تو ملے اے ٹائم کراچی ءَ، من نزاناں کجا۔ او کراچی والا۔ نہ، شال والا بھی کہ 2019 ما شال ءَ چی اتکاں، پدا کراچی ءَ چی، من نزاناں بیچ ہمے ترتیب بیتا۔ پدا تو گون کپتے، و پدا سک، پدا مطلب ترا چی سک باز چیز سکیت، پدا افتخار، پدا دگہ لاتے، مطلب سر شکیل ایں، یا کہ نور بخش ایں، آئی چی سک باز چیز سکتا ایتا۔ اور دگہ ایک چیزے ما انگت سک گپ جناں۔ من یک چیزے ما کدی کدی، اگر نور بخش منی پروگرام، من نور بخش پروگرام بیتا، یک نور بخش پدا تو کمکی تیز گپ جتا نا، تیز گپ جتا۔ یک چیزے بیتا کہ مئے گڑ سرا شما گوشدار گئے، اے 93 نا، 90 یک 93 مئے گڑ سرا۔ مئے گڑ سرا۔ من پریشان بیتے، اے مئے گڑ چی؟ اے ما اشیا زانگا نا۔ اے مطلب لاتے اے گوشداروکاں بھی جست کتا۔ اے شما 93 میگاہرٹز سرا گوشدارگے، ہاں۔ میگاہرٹز چی ہے؟ میگاہرٹز چی؟ پدا ایتے من ملے روچی ترا ما جست کو یا کہ افتخار ما جست کو، پدا من گوشگی بابا، اے میگاہرٹز، اے ایشی، من نی ما خندگا وت تو سگاڑے، ما اوشا زاناں، ما چون زانگا نا۔ نی اے بیتگاں، دگہ سک بازیں چیز بیتگاں، گوشداروکاں نیمہ چی یار، سک باز سکتا یار۔ من گوشاں ما اگا اے، مطلب، اے گوادر توارا سک باز کہ مارا داتا، اے برتا، بلے اے سفر بندات، بلکہ زندگی انی روگ بندات نا، اے وانگ، لکھگ، اے سجیں چیز شروع ایشی ریڈیو پاکستان ہے۔ پاکستان، بالکل۔ ریڈیو پاکستان ہے ہما پروگرام، مطلب بندات، اودا روگی گپ جنگی منا یاد ہے، تو وتی قصہ شیئر کو نا، ما اولی براں کہ روان اودا، تقریباً مارا چار پنچ روچا یا مسلسل ہفتگی تک لوٹا ہے نا، ٹریننگ چلگا ہے۔ اچھا۔ اے ٹائم منا عبید دیدگ بھی ہمیں ٹائم کہتے ہیں، وہ دیکھیے فیمیل ہے۔ عبید دیدگ و فیمیل پدا رندا بزگی اللہ انتے بر چون انو مسئلہ با۔ نی ما مسلسل مطلب ہفتگی روگا آئے گا، منی ٹریننگ بیگا یک روچے انچو آ ٹائم دگہ ڈیوٹی آفیسر بھی ہستا۔ آئی منا خامخا مطلب ٹریننگ لوٹا ہے نا۔ یک روچے قدرتی شکیل صاحب منا گوشی پروڈیوسر کہ جاؤ تو دیر آئے گا، مگو انچو شی گڑا تے چون رہا، مگو سر اے چیز سمجھانا۔ مطلب خام گوشی بیا نند بارے۔ شروع بیت من منی یک چارٹ دات، ایت کلاتے بلوچی بتل لکھتگا۔ او تانا من ہمیں گوشی کہ اے ریڈیو پاکستان گوادر ہیں، شما پروگرام گوش دارگا، شما منت وار اے۔ اناؤنسر ہے، اناؤنسر۔ اچھا، درائیں چیز بیتے۔ بیت من زبردست تو زانگا۔ درائیں چیز۔ او پدا ایشی کہ وہدے کہ ریڈیو میں وڑا چلانا، اچ گوشداروکاں نیمہ آئے گئے تھے۔ ما انی من یادی ما گوستگی رندا شتگے تھے دشتا۔ بلا۔ لاتے مطلب بل چوش کہ مزن ایں۔ نی لاتے ہمے اشکتا کہ بھئی زرخان ایں، شاہ ایں، ای دشتا اتکگاں، ای ہمودا چی بیچارگ اتکگاں، پدا میں چارگا، مطلب میں چارگا کہ ما، من ایک کشی، اودا تی آواز مزن ایں، تی جند کسان ایں، ای چو تو مو نزاناں، منی جند برال ہمیشی ما گپ جناں۔ او باقی سک باز گوشداروک، دگہ یک گوشداروکے چو چٹی ایریا، منیر احمد نام ہے۔ آئی نمدی سک باز، مطلب، انگا روچ مرچی من کرا ہما نمدی کہ ہرچی منی واسطہ راہ داتگی ریڈیو کے وانی بیتے، انگا تک من کرا ہستاں۔ ایراں، درو من کرا ایراں کہ ما باز بری من نمدیاں چاراں، منی اسکرپٹ ہستاں، موتی اسکرپٹ چاراں کہ واقعی چنی من لکھتے، مرچاں لکھگ تامل نہ کھانا، نبی۔ ای واقعی من لکھتے، من لکھتے، ہینڈ رائٹنگ مننگے، او۔ انچیں انچیں بلا لفظاں ٹائم چون مطلب اے لفظ اتکگاں زینا۔ اتکگاں، او، لکھتا، درائیں چیزا۔ او سک باز وش، بلے مرچی شی کہ تو بھی کم کے ایشی چی دیرے، من بھی دیراں۔ جی۔ یکی و لین، دومی پدا مارا میں و لین سک سیدا گشی ہے، کم کے ای مارا دیر کپتن۔ منی گما پدا گوشداروکانی یک عجیب اتفاقی بیتگا۔ مطلب ریڈیو گوشداروک اے حد تک سنجیدہ ہیں گوشداری من نزانتا۔ مطلب ما یک رندے انچو مثال دیاں، قصہ ای کارا، گپ گپ توکا۔ ٹماٹر والا مردے بھی روت انٹرویو داں جاگہ یا پہل بھی کشنتے، وہ پہل ای واسطہ کننتے کہ ہوٹل یہ روتے ہیں کہ تئی بھئی ای میل ایڈریس کجام ہے؟ اوشی ای میل نیست ہے منا، ای میل نیست ہے تو منی ادارہ، مطلب منی ہوٹل کار کنے۔ ایزا بھی کسانے سویپر مویپر انچنے۔ اے مرد رو ٹماٹر چیپ زیری لوگ پہ لوگ باکاں بلائیں بزنس مین بھی۔ اچھا۔ مطلب انچیں بزنس مین بھی کہ ملکی میڈیا ایشی واسطہ کائنتے انٹرویو گرگا۔ گڑا یک روچے میں رپورٹر تو کہ گوشتے کہ سر تئی گڑا ما گوما حال احوال بکنے پرسنلی۔ وتی ای میل ایڈریس ءَ بدے۔ گوشی اگاں منا ای میل ایڈریس بیتاں، مرچی ما پلا ہوٹل ءَ روپگا اتاں، ادا نہ نشتگ اتاں۔ اے قصہ ما کاریں، ایشی چی گپڑے مدت پد منا، مطلب، اے قصہ بے حال بی۔ ما آرگا نے منا ڈائریکٹ یک انچو پروگرام کٹی شتے، زنا گپ کٹتگا۔ پدا تو مطلب اے قصہ یار اے قصہ تو پلا، مطلب، تاریخ کا انچو سالا پیسر بر انچو ما، من ہچ یاد نہیں کدی ما گوشتا۔ تو اے گوشتا بیتاں، واہ یار، شما اے حد تک یاد ہے۔ او سک باز چیزاں نوٹ کتا بیتا۔ او کد کدی اگا گانا اے ریپیٹ چلتا بیتا، پلا روچ چلائیں، ہمیں وڑا، مطلب، اے وڑیں یاد داؤکیں گوشداروک بھی سک باز بیتا کہ درائیں چیزاں یاد داتگاں۔ نی اے ترتیبا ریڈیو ہے یا کہ گوادر توار ہے، او زند ہے۔ نی اے درائیں چیز چلگیاں۔ جی، منتوار۔ سک باز تئی بھی۔